السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں صبح، من ماہلکا بلوچ دل جولانک ءَ چہ شمار سجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمے صبح بندات چہ وشی ءَ چہ بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ شمے صبح بندات ءَ چہ وشی ءَ چہ بکن۔ مرچی جمعہ روچی الما شما سجی رویں نماز وانگا، منی واسطہ الما دعا بکنتا۔ سورہ کہف ءَ، سورہ رحمان ءَ اگاں ما باقاعدگی سے بہ سمجھی سرپد بہ بی بوانی تو سورہ رحمان ءِ توکا بازیں انچیں اللہ پاک ءَ نشاندہی کتگا کہ آیانی پٹ و پول کنگی۔ اللہ پاک گوشی کہ مطلب اے چیزانا پٹ و پول بکنتا۔ اور سورہ رحمان ءِ توکا بازیں انچیں اللہ پاک ءَ یک جستی چیزانی مطلب زیتون چیزانی فوائد گوشتگاں اور خدا پاک ءَ انچیں انچیں چیز بیان کتگاں کہ آ مرچی باندا آ چیز یک دورے بیتگ کہ آ چیز صرف اور صرف مردم ءِ خیال ءِ توکا بیتگاں، بلے مرچی باندا جو استیں باقاعدہ پٹ و پول کنگ بیتگ اور چیزانا اجاگر کتگ کہ اے چیز ہم دنیا ءِ توکا موجود آں۔ تو الما اے چیزا بیدے کہ ما سرپد بہ بی، قرآن شریف ءَ سرپد بہ بی، خاص کر گلی چاروکاں زندگی توکا اگر ما مسلمانی، یک مسلمانی سرا عائد بی انصاف۔ انصاف یوکا وتی واسطہ نہ، انصاف وتی لوگا، انصاف وتی لوگے افرادانی توکا، انصاف وتی چاگردی افرادانی توکا، انصاف وتی ہمسائگانی نیاما، انصاف وتی رشتہانی نیاما۔ اگاں ما بچاریں مئے توکا ہمے انصاف، ہمے اصلاح جو استیں مردمانی اور صلح مئے ذہناں چہ ختم بیتا، ہمے ہبرا مرچی باندا مئے چاگردی نظام جو استیں آ یکدم یک غلطیں تاثرانی شکار بیگی۔ پرچا؟ پرچا کہ مئے توکا صلح مشورہ، صلح اصلاح، انصاف، رشتہانی برابری، رشتہانی مطلب عہدہ، آیانی ویلیوز، اے سجیں کلچرل ویلیوز، اگر مئے توکا صرف کلچرل ویلیو بہ بی، مئے ماشاءاللہ کلچر الحمدللہ یک انچیں کلچرے کہ آئی توکا اے سجیں نظام آلریڈی موجود آں۔ ہمسائگانی نظام موجود آں، رشتہانی ویلیو موجودی، کلچرل ویلیو توکا مئے نہ کہ مردم بلے پچ و پوشاکانی ویلیو، مئے زبان ویلیو موجود ہے، قومیت ویلیو موجود ہے، لیکن پرچا کہ ما بلوچ جو استیں مرچا کلچرل ویلیو بحال بیتگی۔ اگاں ما بچاری مئے کلچرل ویلیو توکا سجاں چہ مزنیں ہبر مرد جنین عزت۔ یک مردے چون جنین ءَ را عزت داں، شرپ داں، آئی ءِ عہدہ ءَ آئی ءَ را سرپد کاں اور آئی ءَ انچیں ابید چاگرد ءِ توکا جو معاملات آں آیانی حل کنگ ءِ واسطہ، صلح کنگ ءِ واسطہ مئے کرا میڈ سسٹم استی۔ اے میڈ سسٹم انگا ہم بلوچستان ءَ استی، بلے بدبختی ءِ توکا اینی پیسہ آنی شکار بیتا، ای ہم لالچ ءِ شکار بیتا اور میڈ سسٹم یعنی کہ یک ہائی لیول ءِ فائن ایر کنگ بی، اگر دو خاندان ءَ اور کنگ بی، بلے یک وقتے بیتا اے بلوچی کلچر ءِ توکا یک باز مزنیں صلح کنگے، یعنی کہ اللہ پاک ءَ جو مارا را قرآن شریف ءِ توکا سرپد کتا، اے بلوچانی توکا آلریڈی بیتا۔ نی من کدی کدی سوچاں کہ اے قوم اگر ما وتی کلچر ءِ صرف ہمے خاصیں چیزانا جو اگر ما بچاریں انسانیت ءِ توکا، انسانیت ءِ دائرہ ءِ توکا یا ما صرف اشانا غور بکناں تو اے سجی چیز قرآن شریف ءَ لکھتگاں جو اللہ پاک ءَ مئے سرا فرض کتا۔ نی ما کدی کدی سوچاں شاید بلوچ قوم انچیں قومے بیتا جو باز قریبی طور پہ اسلام ءِ آ مردمانی ما جو شروع ءَ بنداتا اینا مطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جو دور بیتا آ ٹیماں چی ضرور اشانا مائیگریٹ کتا دگہ جگہ اتکگ، پرچا کہ اشانی اصول و کلچری اصول، کلچرلی اصول، ثقافتی اصول جو استی ہما پیما۔ خیر، میڑ بیتا، بھئی میڑ ءَ دو خاندان جب باز خون ریزی کتگے، میڑ اتگاں تو میڑ ءِ توکا آیانا باقاعدہ مردم شتگاں مستریں مستریں آیانا صلح کتگے آیانی در نیاما اور کسانی فائن شاید ایر کتگے چیا کہ اللہ پاک گوشی جب کہ تو خون ریزی کرے تو خون بدل زر بدے۔ تو آیانا کوشست کتا کہ خون بدلا زر دئیگ ءَ آ بہ مناں اور اے دشمنی ختم بہ بی، ہمائی ءَ کہ چاگرد ءَ را باز بڑے نقصانے رستا۔ بلے مرچاں ہمے میڑ خون ریزی علاوہ بھی اگر دو خاندان ءَ جنگ بی تو میڑ مردم جو صلح کناں، جو مئے باز نامی گرامی میر و متبر مردماں آ باقاعدہ انچیں فائن ایر کناں جو دومی مردم ءِ حیثیت نہ بی۔ نتیجتاً ہمیشی کہ دومی مردم صلح کنگ ءِ چکر ءَ، صلح کنگ ءِ چکر ءَ آئی پورے زندگی برباد بی، چے کہ زر اے دور ءِ توکا کمائینگ یک ناممکنیں ہبرے۔ ایشی ءِ علاوہ یک دومی کمک کنگ، ہما بچاری سیر ءَ مئے آروسانی توکا کمک کنگ، مئے پرسانی توکا، مئے نند و نیادانی توکا، خاص کر مئے جو کلچر ءِ، بلوچی کلچر ءِ، بلوچی دود و ربیدگی مئے شخصیت ءِ توکا مان بی۔ مئے جو کوہنیں مردم بیتگاں، جو گوستگیں مئے مردم بیتگاں، جو گوستگیں مئے دور بیتا، آیانی شخصیت ءِ توکا بلوچی کلچر مان الما بیتا۔ نند و نیاد ءِ توکا، ابر و تاب ءِ توکا، لہجہ ءِ توکا اور مہر دوستی ءِ توکا، مطلب بلوچ قوم مشہوریں قوم بیتا کہ مہمان نوازی، اور مئے مہمان نوازی بھی انچو نہ بیتگا۔ ما ہم اگاں ما بالکل تی کماشے نیمگا بروی، ما ہم پس چارینوک بیتگی اور مئے ہم لوگا اگر مہمانی اتکا، مئے ہسٹری موجوداں کہ مہمانے واسطہ اگر مارا ورگ ملتا نہ ملتا، بلے مہمانے واسطہ الما ما قربانی کتا، اور این دیما نگن و، مطلب این دیما ورگ و وردن داتا۔ اے مئے کلچرل اصول جو کہ انی مرچی باندا اور مہمان را خاص کر خدا رحمت سرپد بیتگی جو کہ مئے اسلام توکا استیں۔ تو اگر شما وتی ہسٹری ءَ بوانتاں، وتی ہسٹری توکا جنگ ءَ انا، جنگ و جٹل ءَ انا، جنگ و جٹل تو تقریباً اے تو پوری دنیا یک قصہ ایں۔ بادشاہتانی دورا جنگ و جٹل بیتا، یک دومی سلطنت واسطہ جنگ و جٹل بیتا، اسلام واسطہ جنگ و جٹل بیتا، لیکن اگر شما تقریباً ہسٹری ءَ بوانے، وتی کلچر ءِ، وتی دود و ربیدگ ءِ صرف تاریخ ءَ بوانتاں، آئی بابت ءَ سرپدی بکنتاں، شمارا معلوم بی کہ شما کجام قوماں چی اتکگے، شما کجام جگہ چی مائیگریٹ کتا اتکگے۔ پاکستان ءِ توکا یک مسئلہ ہمشیں کہ پاکستان اور ہندوستان اے دوئیں ہور بیتگاں۔ پارٹیشن ءِ رند، ظاہر ہے، اچھا، پاکستان ہندوستان دوئیں ہور بیتگاں، بلوچ قوم ظاہر ہے آیانی وابستگی بلوچستان ءِ توکا بیتا۔ تو جب پاکستان ءِ پارٹیشن بیت تو بازیں کس ہندوستانی ادا بیتاں، بازیں کس اودا بیتاں، تو چے بیت کہ اے روایات جو استی، خاص کر روایات جو استی، اے بٹگا لگتاں۔ یعنی کہ خاص کر ما جو استی بلوچستان ءِ ہند و دمگا برو، انگا تک ترا آ پیور بلوچی روایات نظر کئیتی، بلے ما سجیں جو استی آیانی روایات ما وتی کتاں، چاہے مئے پرس بہ بی، مئے پرس ءِ توکا اگر اسلامی ردا بچارے، ما پرس بھی اسلام ءِ دائرہ ءِ توکا نکنی، ما بلوچی دائرہ ءِ توکا بھی نکنی، حالانکہ مئے روایات، عربانی روایاتانی ما باز میچ کناں، لیکن چیا کہ پاکستان توکا دو قومیت بیتگاں، دو مذاہب بیتگاں، ہندو بیتا، مسلمان بیتگاں، تو اے پرچا کہ اور تور نشتگاں، تو مئے لاتین روایات آیانا اڈاپٹ کتا اور آیانی لاتین نند و نیادی روایات ما اڈاپٹ کتگاں۔ تو اے جو مئے توکا جو چیزاں، جو مئے کلچراں چی بالکل دیر، جو خاص کر کراچی بلوچ اور کراچی چی نزدیک بلوچانا زیادہ اے روایات گونا، اے اصلا مئے کلچرل، مئے دود و ربیدگ نیاں۔ مئے اصلی دود و ربیدگ ہمیشہ بلوچستان ءَ جو یکدم دیر بیتگاں، اے سجی سسٹم انچی ہمودا بیتگاں، لیکن مرچی باندا بدقسمتی ہمیشی کہ ہائر اسٹار پلس پہلا کراچی ءَ بمباری کتے، نی بلوچستان ءَ شو۔ بلوچستان ءَ اے جو در ملک ءِ جو ٹی وی چینل اے یا سجی جو اتکگاں، نی اشانی گندگ و گندگا بلوچستان ءَ بھی روایات جو استی آنی یکدم ختم کتگاں، یعنی کہ آ ہم وتی کلچر انچی ڈن در اتکا۔ تو آستے آستے مئے کلچرل ویلیو ختم بہ گیاں، بلے اے زندگ بیت کناں۔ تا ہما وہدا کہ مئے یوتھ پدا اشانا بوانی، وتی کلچرا بوانی، وتی کلچر بارے، دود و ربیدگ بارے سرپدی بزیری۔ اگر وتی کماشے کرا نیستی، دگہ کماشن چی موجود ہے، آیانی کرا سرپدی بزیری۔ بلوچستانا برو، انچو کہ در ملک توکا نا، یکی وتی اگر شناختہ، شو وتی شناختہ شواز کنگے واسطہ ہما جگہ برو کہ ہما جگہ تئی تاریخ بیتا۔ تو بلوچستان ءَ برو، وتی تاریخ ءَ بوانی، آئی پٹ و پول بکن، سرپدی بزیری، تاکہ آ دگرانا سرپدی بداں اور مئے کلچر، پدا مئے کلچرل ویلیو جو کہ باز مزنیں، مئے دود و ربیدگے توکا یک انچیں انچیں خوبصورت انسانیتی مطلب چی روایات مانی کہ یقین کنے شمارا محبت بی اے قوم ءِ گوما، بلوچ قوم ءِ گوما۔ بلوچ قوم صرف تلواری قوم نہیں، باز عاجز اور شی ڈاؤن ٹو ارتھ زمینی قومی۔ تو شمارا محبت بی مئے وتی روایاتانی گوما، خاص کر اگر ما پٹ و پول بکنی۔ ہمشی ما گولی چاروکا مرچی الما مئے کرا گیسٹ ہستا اور الما ما گپ و تران کنی اور الما ما چاگردی بابتا بھی گپ و تران کنی، بلے آئی انچی زیرے کسانی بریکی، آئی انچی پیسا زیرے کسانی بریکی پدا ساڑی بھی گوما بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ رند، بریک ءَ چہ ساری کہ انچو ما گپ و تران کنگ ءَ اتیں، خاص کر ما کسانیں مئے چاگردی گپ ہمیشاں کہ ما بیدے کہ وتی دود و ربیدگانا، وتی کلچرانا پٹ و پول بکنیں، پٹ و پول کنگے واسطہ اگر مارا وتی بلوچستان ءِ ہند و دمگا بھی روگ پڑی، بیدے کہ ما برویں بچاریں کہ مئے کلچر چی بیتگ، پرچا کہ مرچی باندا مئے یوتھ ءَ را، مئے نوکیں آیوکیں نسل ءَ را باز ضرورت وتی کلچر ءَ را پجارگ، پرچا کہ ما وتی پجاراں چی دیر ہٹتگیں، ما انگا تک کسانیں کسانیں ویلیوز نہ زانیں۔ اور ما، مطلب، یک انسانے کہ وتی قومیت ءَ بیال کن یا وتی قوم ءِ تاریخ ءَ بیال کن، آ انسان الما وتا بیال کن۔ ہمے ہبرا اللہ پاک گوشی کہ قومیت ما شمئے واسطہ ہمے ہبرا بنائینتا کہ شمارا وتی پجار بہ بیت، وتی پجارا پجا بیاریتا۔ تو مرچی مئے گوما خاصیں مہمان ہمراہ داری کنگے آں، من اگر کندگے شی مطلب ہمیش کہ بلوچ آں۔ آہا۔ بلوچ جب دیما کہتے نا تو بس دماغ منی سکون بی کہ مرچی استے، منارا ہچ بھی باؤنڈریز نیستی منی گپانی، ما فیملی نندے گپ کری۔ تو مرچی ما پہلا جو مئے شخصیت ما شمارا ملائینگ لوٹا، یک باز مزنیں ہستی، خاص کر ہستی باز مزنیں، ہمشی ہمے ہبرا گوشگا کہ آئی ماشاءاللہ واجہ یک کتابے لکھتا، کتاب نہ کہ دگری بلے وتی زند تجربہ، اے ملک ءِ توکا، در ملک ءِ توکا، اسٹرگل، خوشی، غم، سجین آ کتاب ءِ توکا درشان کتگاں تاکہ آیوکیں نسل ءَ را آئی ءِ زنداں چی تجربہ بہ بی۔ یک انسانے وتی توکا یک ہسٹری ایں اور واجہ ءَ وتی ہسٹری جو یک کتابے ءِ صورت ءَ بیان کتا۔ تو مئے گوما ہمراہداری کنگی عبدالعزیز آسکانی۔ وعلیکم السلام واجہ، اور وش اتک کنیں ترا پروگرام ءَ۔ اور ماشاءاللہ واجہ سوشل ایکٹیوسٹے بھی، مطلب چاگردی کمکارے بھی، اور مارا باز خوشی بیگی کہ مئے دیما یک انچیں شخصیت نشتہ، خاص کر کہ آ رائٹر جو ہستے ہیں وتی توکا یک معیارے ایر کن۔ اور رائٹر جب بھی ما وانا نا، مگشاں اللہ شن دماغ توکا کجان چی کمپیوٹر کہتی، لفظانی ترتیب دیا کہ مزنیں گپے واجہ۔ اور مئے گما ذوالفقار مندرا۔ ذوالفقار مندرا جو استی آئی ءَ نوکیں ایجوکیشنل سسٹمے کشتا، خاص کر ما یک فلمے چارتا بیتا عامر خان ءِ تارے زمین پر۔ آ فلم ما چارت، من وتی کسانی یاد اتک، پرچا کہ من بھی وانگے توکا انچو بیتگاں، منا لفظ سمجھا نیتکگاں، من بھی پریکٹیکل چکی بیتگاں، بلے خاص کر منی ٹیچر منا سرپد نہ کتا، لیکن پھر بھی دھکا دھکی انچی ما دیما شتاں۔ پروموٹڈ پاس بیتگاں، ما آج تک رینک نہ آورت وتی زندگی توکا، بلے من افسوس بی، اے پروموٹڈ پاس بی، بیزار بیتگاں ٹیچر۔ خیر، ذوالفقار صاحب ءَ چی کتا کہ انچیں چک جو وانگے توکا باز ویک آں، خاص کر آیانا لفظ سمجھا نہیں آیا، اور مرچی بعد ما وانگے نظام ءَ چاری، مئے چک مزنیں مزنیں اسکول ءَ روگا، لیکن ریڈنگ تک آ چکانا نیتیں، آ اے چکانی ذہنی کمک آں، آیانا وانگے نوکیں سسٹم، شاید ما ایشی ءَ بھی جست کنیں کہ ایشا چونیں سسٹم اجاگر کتا، وتی یک انسٹیٹیوٹے پچ کت کہ آ چکانی ہیلپ کنگے واسطہ اور گارنٹی داں کہ ہما چک کہ شما آیاں چی بیزار کہ ونت نہ کہ ٹیچر بیزار کہ ایشا لوگا ببرے، آ چکا را اے یک شریں تعلیم یافتہ زندے دیگے گارنٹی داں اور ایک سوشل ورکرے بھی۔ وش اتک کنیں ترا واجہ۔ اچھا واجہ، ما پہلا اردو سمجھ گئے تھا۔ اور دیکھیں، مئے گما جو سیمی مہمانی، آئی ہچ تعریف و تعارف محتاج نہیں، پرچا کہ مئے وش باری اردے ایشی جو استی ادارے مردم ادا کاینت اور مارا، منا باز وشی بی، پرچا کہ اے واجہ جو بھی مردم ادا راہ داں، انچو کانفیڈنٹلی ہبر کنات کہ منی منگشن منا مفت پیسہ ملیا روچے توکا۔ تو مئے گما ہمراہداری کنگی ڈریم آف یوتھ فاؤنڈر سبیر۔ سبیر ماشاءاللہ سے، سبیر تو شما بارے زانے کسانی عمر توکا، ایشی کسانی بچک و جنکان ایک باز بہترین رائے داتا۔ ڈریمز آف یوتھ، یعنی کہ یوتھ لیاری توکا یا بلوچانی کمیونٹی توکا جو مئے یوتھ جو یک غلطی رایا روگی، آیانا صحیح ڈائریکشن دیگ اور خاص کر ایشی ادارہ چی جو کسانی کسانی بچک کاینت، جنک تو خیر ہرچی لوگے کھیتی ءَ پدا لوگا ننداں، بلے بچک مرچی باندا دارگ باز مشکل، بلے ایشی جو یوتھ انچی، ادارہ انچی جو بچک کاینت، منا حیرت چی بی کہ آیانی ہبر طریقہ، آیانی طور طریقہ، ماشاءاللہ آیانی شعور انچو زیادہ ہیں کہ پتہ چلی کہ سبیر باز محنت کاں وتی ٹیم گما۔ اچھا، واجہ سنن چی پیس، اچھا، سبیر ترا وش اتک کنی میں۔ منت وار، ہما تھیٹر آرٹسٹ ہوتے کما۔ اچھا، تھیٹر آرٹسٹ۔ ما گوشاں ترا تعریف و تعارف و موت بولا، امرو تی تعارف کرے نا۔ اچھا، یہ نبی بھی ادا سبیر، ایشی اسٹوڈنٹ بھی کایاں تو ما ایشی بارے ضرور کوئی نہ کوئی گپے کنی۔ تو تھیٹر آرٹ، منی پیما آرٹسٹ بھی، تھیٹر آرٹسٹ بیگ بلے مشکلی۔ من تھیٹر آرٹسٹ، من یک پرے تھیٹر کو، من خدا توبہ کو، نہ، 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 من نہ کناں، من توبہ کو۔ من ایکٹر شرے نہ، بلے کیمرہ دیما۔ شرے نے، باز شرے نے۔ نہ، نہ، بس شرے نہ، بلے کیمرہ دیما۔ تھیٹر نا، خاص کر سر مئے بلوچ جو ہستی، ما ہمے تھیٹر کو فرسٹ ٹائم، ما تئی بارے چی کہ تھیٹر بارے میں ایک خبرے گوشاں کہ ما تھیٹر کو فرسٹ ٹائم، من سجدہ ءَ شتاں، من جب پہلا شو احسن۔ جی ہو، جی ہو۔ احسن ءَ ما حال دیت ہوٹنگ بیگی، ما سجدہ، یا اللہ منی گوشاں کر کن، منی چماں کور کن، منا کسی گندگ میتی۔ قدرتی ما پترتا اسٹیج سرا، قدرتی منا کسی گندگ نیت، بلے انگا بھی ظالم ہوٹنگ باز کو۔ لیکن خیر، نی مرویں سر نیمگا۔ جی واجہ، تو پیسرا تو بگو کہ چون ترا رے خیال ات، چے تئی زندگی توکا انچو بیتا کہ ترا رے خیال ات کہ تو اے کتابے بندات کتا اور تئی زندگی تجربہ ءَ مارا لاتی بگو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز منتوار آں وش نیوز ءِ، واجہ احمد اقبال ءِ، واجہ اویس ءِ، و شمئے خاص کر شما مرچی مارا دعوت داتا ادا آئیگ ءِ۔ منی زندگی دراصل ہر انسان ءِ زندگی خوشی و غم ءِ یک سنگم ءِ نا۔ و منی زندگی ہم درستانی پیما یک ایں۔ ما الگ نہ آں چہ۔ منی زندگی، ما پیدائش منی لیاری ءَ بیتا۔ اور لیاری ءَ منی ایجوکیشن ہمودا تک بیتا۔ اودا چہ ما رند مئے حالات چو نہ بیتاں کہ ما واپس دیما تعلیم حاصل بکنیں۔ منی وتی تعلیم میٹرک تک بیتا۔ اور منی روزگار تلاش انگو آنگو کو باز۔ میٹرک ءِ رند۔ میٹرک ءِ رند روزگار یک جگہ لگتاں، کار ہم کو۔ رندا مئے یک سیاد یاتک ابو دھابی ءَ چہ۔ یعنی من یہ حالات دیست، گوشی شما وش نہ اتاں۔ انیگیں حالات ءِ توکا شمئے حالات صحیح نہ آں۔ شما باید چینجز بہ بیت شمئے توکا۔ شما کہ وقتاں شریں وشین بیتگ اتاں، شمئے پیریں تاجر بیتگاں۔ مزنیں بیری کہ آیان ماشاءاللہ شمئے شریں حالات، حالات دیستگاں نا۔ نی گڑا آئی ءَ منا ویزا لوٹائینت منا ابوظہبی ءَ۔ و ابوظہبی ما دیست پردیس ءَ کہ ما شتاں۔ دگہ یک جرنی، دگہ جرنی، یک دگہ ملکے و دگہ سفرے۔ ما باز خوشی بیت، لیکن ما اودا بھی افسردہ بیتگاں۔ 3 ماہ بیت منا کار نہ ملے۔ من گو یار، اے چونیں سورے؟ یہ تو قسمت منی بند ہے۔ لیکن ما اللہ یاد کتا۔ ماتے منی دعا گون بیتگاں، پتے دعا گون بیتگاں۔ و منا یک بینک یا، پاکستانی بینک یا جاب ملے۔ ماشاءاللہ۔ پاکستانی بینک یا جاب ملے ایز اے میسنجر، کیونکہ تعلیم انچو، علم انچو نیست منا۔ ایز اے میسنجر میں جب جاب اسٹارٹ کو، تو ما محنتی اتاں، یک لحاظ چاریں کہ مئے والدین محنتی بیتگاں، گڑا مارا آیانا زور داتا کہ ابا ہر چیز ہستے، انسان وتی دست بازو سرا بکن۔ پیسے مات پت انچو مات پت ہمے مارا گوشتا نا۔ مضبوط چک شنا چاگرد داتا۔ نی ما گڑا محنت کو، نی گڑا مئے مینیجر ءَ دیست کہ 3، 4 ماہ گوست یا سالے گوست، شی اے بچک باز محنتی ہے۔ گڑا یک روچے منا توارے کو بیگیا۔ جب درو شتاں، نی رندا منا توارے کو، سی ڈی انچارج نشتگ ات، اکاؤنٹس ڈپارٹمنٹ پچ ات، کیشیئر وتی کیش ءَ بیلنس کنگے ات۔ منا توارے کو، شی تئی تعلیم چنچکیں؟ من گو منی تعلیم میٹرک ما کتا۔ شی سر میٹرک و ہچ چین نے، تو باید دیما بوان۔ من گو انشاءاللہ ما واناں اگہ ادا سہولت ہستیں۔ شی ہو چون نیستیں۔ سپارت ءِ تھرو شما امتحان دات کنے تاں۔ اچھا۔ ہاں۔ گڑا ما وتی ایجوکیشن اودا شروع کو۔ اچھا۔ یعنی کہ تو وت وتی راہ ءَ را ہموار کو۔ جی، او چیا کہ ما چارت کہ بغیر تعلیم ءَ نی دیمروی نیست نا۔ دیمروی ءِ واسطہ علم ضروری ہے۔ سر، بچا ہما ٹیم ءَ ضرور تئی ایج بھی کسان بیتا۔ جی، ہاں، منی کسان اتاں۔ بلے اے کسانیں ایج ءِ توکا یوکا اے ہبر سوچگ بھی باز مزنیں۔ بلے مرچی باندا کسانیں ایج ءِ بچک جو استی، آ انچو گوشاں کہ مطلب، آئینا تعلیم ءِ ویلیو نیستی، خاص کر مگر بلوچی گپا بکناں، ما اگر وتی چاگردا بچاراں، وتی ارد گرد بچاراں، ادا ہم تعلیم ءِ ویلیو ءِ بچک نیستی۔ کہ آ جو اے بوسوجی جو استاد ءَ سوچ، استاد ہی میں، ہرچی رائٹر یا میں استاد ہی، ظاہری ہم ایک راہ پیش داری۔ نی ما رویں ذوالفقار صاحب کرا۔ تو منا بگوش، ترا چون لگے، تئی کسانی زان تو انچو یک انچی اسٹوڈنٹ بیتگے کہ تو ونت نہ کتا منی پیما، یا ترا چون لگے کہ میں اے چکانی کمک بکناں، پرچا کہ ٹیچنگ کنگ آسان نہیں۔ بالکل۔ من 2 ماہ وتی برازاتکانا وانینت، من گنوک بیتوں، یل دے شما دیما چی دیر کن۔ تو ترا چون اے فیل اتک؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیسرا ما شمئے مطلب باز منتواراں کہ شما جستے مارا ادا توار کو وتی مارننگ شو تو ما باز باز منتواریں شما۔ اور ما وتی مطلب جرنی جو سٹارٹ، ما کسانی منی والد صاحب وفات بوت، 5 سال بیتگوں۔ تو ما گورنمنٹ اسکول ءَ وانت اور الحمدللہ ما اسٹرگل کو، منی پیرنٹس، مطلب منی والدہ براتاں باز منا سپورٹ کو۔ ما وتی ارد گرد مطلب باز چوک انچو دیستگ نے، مگر صبح اسکول ءَ روگو آ ٹائم ءَ بھی نشتگاں اور بیگیا کایگو تو آ ٹائم ءَ بھی نشتگاں۔ تو ما مطلب آئی نا چارگا بیتگو کہ یکی پت جستے پولیس والے، یکی پت جستے شری جاب کنگے، بلے آئی تو انٹرسٹ نہ بیت۔ تو ما جب وتی ٹیچنگ لائف اسٹارٹ کو، مطلب 8، 10 سال پیسرا، تو ما کوشش ہمے کو کہ ما وتی لائف توکا ہم اے پیمیں اسٹوڈنٹس نا بچاراں کہ مئے جو ارد گرد جو مطلب شوق استے، لاتے چوکا نا باز شوق ہے وانگے، بلے آئینی مسائل باز بھی ہیں۔ کسی جو استے ہوٹلانا کار کنگے، گیرجانا کار کنگے، کسی شوق نہیں۔ تو الحمدللہ ما تقریباً 2018 ما جب وتی کوچنگ اسٹارٹ کو، اودا ہما ٹائم ما چار سے شش اسٹوڈنٹس ما اے پیم چارت اور آئیانا ما تعلیم مطلب داتے شروع ہوا، اسٹارٹ ما بیسک سمجھو یہ اچ نہیں اتکا، فقط اسکول ہی نہ شتگا، اسکول دیم ہی نہ دستا۔ تو الحمدللہ ہمیں آئینی وتی بھی شوق بیتا۔ اچھا، یک ایجی کہتی چکے کہ ایرا وانینگ باز مشکل بھی، اگر یہ بیسک نہ زانتی تو انگا بھی آئینی سر محنت کتا۔ بالکل۔ آپ منی کرا سمجھو دو سے اسٹوڈنٹس، ما یعنی نام بھی اگر گرا، یکی امیر ہے، یکی عزیر ہے۔ ہاں، مطلب آپ میں بچک بیتگا کہ ما جب راہ داتا نا کہ بیٹا ٹیچر آپ کو پڑھائے گی، تو ہما ٹائم اتکا کہ بیگیا سر میں لڑکی کے پاس، مس کے پاس نہیں پڑھوں گا۔ تو مطلب آئی نا اے پیمیں شعور نہ بیتا کہ ما ایشی نہیں کہ چون وانا ما، سر آپ ہمیں پڑھائیں، ہمیں مس پڑھا رہی ہے، وہ ہمیں بڑا وہ لگ رہا ہے۔ تو انی الحمدللہ آ بچک انٹر توکا بھی استا، نائنتھ بھی کنگیا، کمپیوٹر کورس بھی ماشاءاللہ، ایم ایس آفس اور ویب ڈیزائننگ کے کورس بھی ماشاءاللہ امیر مطلب کنگے۔ تو انچو فیل بیت کہ تو ایشانی مدد کت کنے، پدا تو ایک ادارہ ہی پچ کو۔ الحمدللہ، ہمیں پہ۔ اور آ چکن شوق بھی ہستے۔ انی جو ما بچے کے نام گرگو، آ سمجھو یہ پت بیمار ہے، وت مزنے۔ تو آ صبح وت دکان رو 10 بجا، 4 بجا چھٹی گری، منی کرا کے 3 گھنٹہ منی کرا کوچنگ بھی وانگے، لینگویج بھی وانگے، کمپیوٹر بھی سکھگے الحمدللہ۔ گڑا واپا دکان رو، گڑا واپا مارکیٹ رو۔ مطلب اے پیمیں چک اسٹوڈنٹس جو استا مئے بلوچ کمیونٹی توکا باز آں۔ یعنی مارا آئیا نا جو استا برزا کارگی ہے۔ برزا کارگی۔ اور اے چیزے واسطہ بازی کم کساں جو بلوچان توکا کار کنگے، انچو کہ سبیر، سبیر بارے ما سجی چیز زانی، پرچہ کہ آئیا بھی یک ادارے پچ کتا اور ہر خاص ہبر آ ادارے ہمشی جو من متاثر بھی آیاں چی کہ چکانی ایبلٹی مطابق آنی انٹرسٹ آنا جو استی دیما آرگ۔ ہما ما اکثر مات پت سبیر، تو ظاہری بھی تئی ادارے بارے سجینا نہ خاص کر معلوم ہے کہ ماشاءاللہ ڈریم آف یوتھ جو استی آ یوتھ آرا آئیے شوق اور آئیے مطلب ہابیزانی مطابق آئرا دیما چکگ وانگے نیمگا۔ بلے اگر ما بچارے اے چیز مات پتانی، مات پت بھی کت کنا کہ ما اکثر وتی چکاں چہ ڈاکٹر بنگی، انجینئر بنگی، ڈاکٹر بنگی، انجینئر بنگی، لیکن بچہ جو راہ ایں ڈاکٹر انجینئر ہے، آئیے خواہش ہے۔ نی مطلب در ملک انچو گوشن کہ جو چکے خواہش ہے، آ فیلڈ چک دیما شت کن۔ تو اے بیدے مات پت بکنا، لیکن ماشاءاللہ شما کنے شما چکا مشکلات پیش کے کہ یک ماتے کہ خواہش ہے بھئی چک ڈاکٹر ببینی تو پدا یہ آرٹسٹ بنائینگے۔ تو بہتر زانے تو بھی ایک آرٹسٹ ہی ہے کہ ایک آرٹسٹ، مطلب کوئی مزنی فیلڈ ہے۔ من زان، من تو ایشا سمجھ کت کنی، ہما جو آرٹسٹ ہے سمجھ کت کنت کہ یار آرٹ ایک مزنی دنیا ہے۔ بالکل۔ یہ تو ڈفرنٹ فیلڈ ہاں اور یہ تو فیوچر بھی ہستے۔ بلے میں جو چپ چاگرد یا میں جو معاشرہ توکا شاید انگا تک بھی اے شعور نیست نا۔ اے شعور گوشت کنے کہ الاؤ نہیں کہ کسے جو استی اے بسو بوشی بھی کہ یار منا جو استی تھیٹر آرٹسٹ بنگی ہے، منا لائک یا منا آرٹ وانگی، خاص کر ایک بچکے بوشی منا آرٹ وانگی۔ سوال باز چست بی نا، باز سوال چست بیتے کہ تو اگر آرٹسٹ بنے کنے چی، فیوچر ونے کمائنے چی، ورے چی، مرچی تو کنی شوقا پورا کنے لیکن فیوچر تی چی ہے؟ تو یقیناً باز مارا مشکلات بینت کہ سمجھے، اے گوشگ ءِ واسطہ، سمجھنے کے واسطہ کہ یار آرٹ ءِ دنیا باز مزن ہے۔ جی ہو۔ تو محنت کنے صلہ ملی ترا۔ محنت نہ کنے صرف نام آرٹسٹ بنے وڑا اچ نیستی۔ اگر تو محنت کنے دیما روے، دیمروی کنے، مطلب تئی واسطہ دنیا ہستے۔ اگر ادا تو گوشے تئی لیاری تو کنے استے کہ نہ درا کراچی بیا۔ آرٹس کونسل مزنیں پلیٹ فارم ہے، ناپا مزنیں پلیٹ فارم ہے، ہرچ حوالے چی، تھیٹر بہ بی، فلم میکنگ بہ بی۔ مرچی باندا تو تئی واسطہ آرٹ آسان ہی نا۔ ادارہ جوڑ بیتگاں۔ پیسا تو ادارہ نہ بیتگاں۔ نہ بیتگاں۔ اور دنیا سے مزنیں پلیٹ فارم تی گرا سوشل میڈیا ہی۔ Social media. دگہ ترا چی لوٹی۔ تو بنائے، یوٹیوب پہ تو کیا مردم چکا کمائن گئے۔ ہاں، تو مرچی ورگ بھی سوشل میڈیا انچی بنانے بھائی۔ جی، تو است پلیٹ فارم است، بلے مردم سمجھینگ باز مشکل ہے۔ کسی کیا تے گڑا یہ راستہ پچ بیا۔ اور اے شریں ہبرے کہ آئی ءِ راستہ اگر پچ۔ اچھا، آرٹ ءِ بارے ءَ بازیں کسانا منی وتی برازتکی، مقصد برازتک ءِ نام ءَ کہ چی بچاں۔ انچیں چے مثال منی لوگا موجود اَنت کہ آئی ءِ مات گوشی، بھائی ڈاکٹرے بن، ڈاکٹرے بن۔ آ جنک آرٹسٹ اِنت، ابھی اتکا پروگرام ءِ توکا ماشاءاللہ کسانی عمر ءَ ایکٹنگ من، ما کسانی، مطلب کسان بیتا، من ابھی شوق بیتا، ویڈیو جوڑ کتا۔ تو ایشان ایکٹنگ ویکٹنگ ماشاءاللہ بہترین آرٹسٹ بیتا۔ شی پتے ما باقاعدہ من جنگ کو، من گوتی چک آرٹسٹ ایں، تو چیئے شر آرٹ فیلڈ ءَ روگا نیلے؟ شی نا، منی چک روتی۔ انی ماشاءاللہ منی جنگ ءِ نتیجہ ادھر فیشن ڈیزائننگ وانگی، سنگری، گٹار جنتی، مطلب بہترین طریقے چہ آئی وتی فیلڈ ثابت کو، جو کہ سر خاص کر شریں ہبرے۔ بالکل سر۔ اچھا، تئی کتاب ءِ بارے ما جست کنیں کہ تو وتی تجربہ بیان کتا، بعض اوقات ما بعضی چیزاں گوشگا شرمندگ بہ بی، ما وتی زندگی ءِ تجربہ بگوشاں، بازیں انچیں چیزاں کدی کسی ہمنا دعوی کتا، کسی کرا بے عزت بیت کنی، یک یک ہبرے وہ لکھگ پڑی نا۔ تو چون ترا محسوس بیتا کہ منا وتی تجربہ بیان کنگی اور چون تئی دماغ ءِ توکا اکا الفاظ اتکگاں اور چون ترا تئی میموری ریوائنڈ کتا کتا یاد اتکا کہ اے ٹیم ءَ اے چیز بیتا اور چی سوچ تا اے کتاب لکھتا؟ من دراصل منی وتی ڈائری ما مینٹین کتا بیتا۔ آئی ءَ بھی منا باز کمک کو ڈائری ءَ، لیکن سوچ ہمیش تھا کہ ما باید تقریباً 35 پرسنٹ، 35 فیصد مردم جو استن وتی آبیتیاں لکھنت اور 65 پرسنٹ ہمایانی گوا وتارا دفن کننت۔ بالکل، بالکل۔ وتی آبیتیاں نہ لکھنت۔ آبیتی لکھگ ضروری چیزے منی خیالا کہ انسان ءِ جو اسباق آں یا زندگی ءَ داتگاں، ہمینچو آئی ءَ سبق حاصل بیتا زندگی ءَ چہ، باید آیاں شنگ بکنت۔ وتی واسطہ مکنت، وتی چکانی واسطہ بکنت۔ وتی چکانی نہ، بلکہ دیمے پیڑا واسطہ بکنت کہ آ بچارنت کہ مئے بزرگاناں اے چیز اے چیز فیس کتگاں۔ اور ما الحمدللہ منی جو 20 سال زندگی بیتا ابوظہبی ءَ، آئی ءِ توکا ما وشیں، وشیں زندگی ما کتا۔ ما ہمے ہبر اتاں شما گواں کہ ما تعلیم وتی جاری کو اودا، انٹر کو، اور ما تقریباً سئے پروموشن اودا چیزو۔ آخرا کہ ما 20 سال رند ما یلا دا، ما اسسٹنٹ منیجر اتاں بینک ءِ۔ ایز اے میسنجر ما اسٹارٹ کتگ اتاں۔ اور نی ماشاءاللہ سے اسسٹنٹ منیجر ما یلا دا۔ شی نصیب ءَ شواز کا، نصیب ترا شواز کا۔ جی۔ واپا کراچی اتکاں، کراچی وتی بزنس کو، الحمدللہ شریں بزنس اتاں، لیکن بعد یک ڈارکیں پیریڈ اتک۔ پدا یک ڈارکیں ڈارکیں پیریڈ اتک۔ اور ڈارکیں پیریڈ توکا، آئی توکا بھی منا کمو تکلیف بیت، چیا کہ ما وتی بچکے کہ منی شن بیت، ضائع بیت، شہید بیت۔ تو اے زندگی ءِ حصہ آں جو ما شیئر کتگاں، وتی زندگی ءَ اودے ما چے تکلیف چست کتا، او صبر برداشت انسان ءِ توکا باید بہ بی۔ باید بہ بی۔ اور صبر برداشت اگر نہ بیت، انسان کامیاب کدی نہ بی۔ بالکل۔ اور زندگی لاتی تجربہ انچو شاں جو، انچو کہ واجہ باز شری ہبرے کو کہ لاتی مردم، مئے ڈولی مردم وتی ما رواں، وتی زندگی بھی دفن کنا رواں۔ جی۔ بلے ہما مرد پیسرا ہر کس ءَ ڈائری لکھتا۔ جی۔ پیسے کا دورا بیچاری، میں اگر منی پپیز یعنی وانگ بھی نہیں اتکا، آیانا نی کسان کسان نونہال وغیرہ شن ونتگاں، ناول ونتگے، حالانکہ وانندگ نہ بیتگاں، لیکن اردو وانگے شوق بیتگے۔ لیکن ڈائری پیسرا سجنا لکھتا کہ ڈائری تی دوست ہیں اور تی آپ بیتی ہیں۔ مرچی باندا من کہ کسی ڈائری شعور ایر کت نہ کاں، بلکہ تقریباً کم ہے باز۔ لکھگ وانگے رجحان باز کم ہے بچکانی توکا، جنکانی توکا نا۔ جی۔ پیسرا جنکا من بھی یک رندے وتی ڈائری بنائیت، ما بند کو پدا۔ جی۔ سمجھے نہ چی بلکاں۔ آئی ءَ چہ رند گڑا ما سوشل فیلڈ ءِ توکا ہم اتکاں۔ ماشاءاللہ۔ سوشل فیلڈ ءِ توکا ماشاءاللہ لیاری ءِ توکا، پورے کراچی ءِ توکا یک نامے چست کو اور باز کار کو۔ اچھا، چون لگے پہلے زندگی ءَ وتی واسطہ مڑگ، دومی زندگی فیز دگرانی واسطہ محنت کنگ؟ منی خیالا دگرانی واسطہ محنت ءِ توکا انسان ءَ وتی دلی خوشی یک محسوس بی۔ بالکل۔ وتی و یک یکیں کہ وتیگانی واسطہ مردم کنتے نا، لیکن دگری واسطہ شما کنے، وتا دلی محسوس بی کہ ما چیزی کنگے آں۔ سکون محسوس بی، پرسکون انسان زندگی بی۔ نوجوانانی واسطہ، مئے پیمیں مردمانی واسطہ یک مزنیں سپورٹ ہے۔ رول ماڈل تو گوشت کنے، یک سپورٹ سسٹم ہے گوشت کنے، یک شریں کردار جو مارا تلاش بیتی نا کہ کسی یار اپریشیٹ بکنتی یا چند انچیں الفاظ کہ مارا دلبڈی بہ بی۔ اچھا، پیسرا جو بیتا نا کہ سبیر ما وتی کماشانی کرا نشتگی، وتی پتے کرا نشتگی، من زیادہ وتی ابا کرا نشتگا، پرانے اسٹوری اشکتا، جی، جی۔ انگا تک ذہن توکا ہما شوق ہی۔ مرچی باندا چک وتی پت، یا تو پت چکانی کرا نندا، جیسے کہ اگر واجہ ہیں، آئی وتی اسٹوری بیان کت، تو ہرچ پتے وتی چکر وتی جرنی ءَ گوشت کت کن۔ تو تر نہ لگے کہ اے کمو باز مئے وتی مسترینانی بھی نزوری؟ باز اے مئے کرا نی جو جنریشن گیپ ہے نا، اے وجہ سے ما پستی نیمگا باز شتگی یا روگے۔ بالکل۔ چیا مارا یاد ہے کہ ما جب کسان بیتگی، مئے لوگا تو الگ بزرگانی سرکل بیتا، ما ڈنا اتگی، حاجی صاحب، گورنمنٹ ملازمی بیتا، ماشاءاللہ ملازمی، لیکن یک شر کرداری چی بیتا کہ صبح سے جب ما پاد اتگی نا، ما انتظار کتگی حاجی صاحب کدی کے اخبار وانی مارا سنائنی۔ یا اردو وانتا، بلوچی ٹرانسلیٹ کتا۔ اچھا، جب آئی آگے ٹیم بیتا نا، تو کلب ءِ کرا چو رش بیتا، چوک مزنیں پیر مرد سجے انتظار کتا کہ حاجی صاحب کے سجنا اخبار وانی۔ اچھا، یہ اخبار وانتا، یہ بعد یہ 15-20 منٹ نا ایک ٹائم بیتا کہ یہ وتی جرنی گشتا یا شری جو استے سبق آموز ایک موضوع ڈسکس کتا۔ مزہ ءِ چکا پتا پہلا مردمانا گوشگ بھی ایک طریقہ ءِ سرا بیتا۔ بالکل۔ تو آ یک شریں گیدرنگے بیتا کہ ما، مئے عمر کسان بیتا، بلے ما آیانی جو کہانی اشکتگی یا آیانی جو ہبر اشکتگی، سبق اشکتگی، تو مئے زندگی ءِ تہا مرچی اثرات باز آں۔ بلے پہلا جو بیتگاں، چوک بیتگاں، اینا مستریانی ایک ویلیو سرپد کنگی بیتا، مستریانی سر کندگ نہ بیتگاں، پیریں مردینانی کرا نشتگاں، یعنی مطلب انچو کہ سبیر گوشی جھلا نشتگاں، برزا نشتگاں، اپر ایک بادشاہانی پیما نشتگاں، اسٹوری سنتگے۔ بلے مرچی باندا ما گندی چوک پیرینانی مذاق ءَ اڑائینگا یاں، بڈا، بڈی، اے الفاظ جو استی انچوش مذاقیہ بنائینتگے اور خاص کر نندگے ہبر دیر، پیرین اگر گپ کنا تو انچو لگی کہ اینڈ میں ایک جوکری آں۔ تو نہ لگی کہ اے ہم یک باز بلائیں وجہ ایں مئے معاشرہ پشتا روگے؟ بالکل۔ بالکل، ایگزیکٹلی۔ اصل ءَ مین چیز ایش انت کہ جیسے کہ تو گو پیسرا جو مات پت بیتگا، چوکر نندارینتا ایشی نا وتی کرا، اور وتی ڈیلی روٹین بھی گوشتگی کہ من صبح شتگو، اے پہ منی گو انسیڈنٹ بیتا۔ مرچی کہ پیرنٹس بھی مطلب ہمیں بر کہ چوکاں ٹائم نہ دیا۔ اور لاتے چوک بھی انچوش نا وتی پیرنٹس نا دوست نہ دارا، مطلب سنگت نہ دارا۔ ما جب کسان بیتگے تو ما ہر، ما انی بھی مطلب اے ٹائم ابھی 32 ایئرس ہے۔ الحمدللہ انی بھی کوئی پرابلم بھی کسان آ۔ مردے گوشی 40 سالا، مردے نوکی جوان بھی۔ بالکل۔ تو مطلب میں اے سرکار صاحب انی کا سیر کو تو۔ انی تقریباً میرے خیال میں 3-4 ماہ بیتے۔ سر 60 سال عمر سیر کرن۔ ماشاءاللہ۔ لیکن الاؤ ہوئی نا، الاؤ جی، الاؤ۔ یعنی مثلاً وتی سجیں حالات چارتا نا، حالات مطابق کر لیتا۔ کسانی ءَ پتے وفات بیتا، آئی چرندی شے وتی حالات چارتگا نا، وتی براتانی واسطہ خدمت کتا، گوارانی واسطہ۔ نی انی سیر کتا ماشاءاللہ 32 سال۔ منا مطلب الحمدللہ ما اے پلیٹ فارم ءِ توسط سے وتی براتانی بھی مطلب منتوار، منا باز سپورٹ کو ایشن ہر پلیٹ فارم ءَ۔ کوئی بھی ایشو بھی۔ لوگ والے سپورٹ نہ بھی، تب تک دیمروی کت نہ کنے۔ من تئی جرنی ءَ اشکناں، بلے ادا ما زیر کسانی بریک بزیری۔ سر استاد۔ گلی چاروکاں زیر کسانی بریک پدا ساڑی بھی میں گوں بیتا۔ جی گلی چاروکاں، وش اتکے بریک ءَ، بریک ءَ چہ ساری انچو کہ میں ذوالفقار صاحب میں گپا یا، ما تئی گپا کنٹینیو، ترا یاد ہے تو چی گپا تو کنٹینیو کت کنی ہے؟ ما مطلب ہمیں کو کہ پیرنٹس جو پیسر کی جو پیرنٹس بیتگ نا، جی، جی۔ جیسے کہ تو کو کہ ما مطلب وتی ماتے کر نشتگے یا پتے کر نشتگے، تو مرچی کے پیرنٹس بھی جو استے وہ چکانا ٹائم نہ دیا۔ آ صبح اسکول را دیاں، گڑا مدرسہ، گڑا ٹیوشن، گڑا ٹیوشن والے ہی مطلب تنبیہ کنا کہ اس کو لیٹ چھٹی دینا، مطلب زیادہ دیر بٹھانا۔ گڑا چک جب لوگا کے تو نہ ماتے پیار گندی، نہ پتے پیار گندی، واپسی واپس جو ریسٹ کا، ظاہر ہے جب تھکاوٹ بھی انسان کو بالکل، بالکل۔ لیکن پیسرا چہ دگہ یک فیملی سسٹم بیتگ، ما فیملی سسٹم ءَ برے پیسرا میں مات، پھوپھی، چاچی، مامی، کاکی سجے ہورا بالکل جوائنٹ بیتگاں۔ نا، اور زیادہ تر وشی وشی گپ و تران بیتا، کندگ بیتا، مذاق بیتا، جنگ کم بیتا، فیملی سسٹم ءِ توکا چی کہ مردینانا بالکل الاؤ نہ کتا کہ بھئی لوگے توکا جنگ بہ بی، تو چکانا اے رویہ بھی دیتگاں۔ مرچی باندا کہ مات پہ چکانا ٹائم نہ دے گے، لیکن پورا ٹائم تب دے انتے جب وتی ہمجرت کے برائی کنگی بھی ظالم مارا۔ بالکل، ایگزیکٹلی۔ تئی چاچی ءَ چوش کتا، تئی چاچا تر دوست تر یا تئی دادی و لالچی۔ اچھا۔ اور چک چے بھی ڈائریکٹ کنورٹ بھی وتی ننیالا۔ ننیالا، بالکل۔ آ ننیال نی آ چکاں چی باز دیرے۔ اے مطلب چاچا، من ہمیشہ گوشاں کہ مئے مردے فیملی میں چکے زیادہ تربیت کا بنسبت مئے وتی فیملی۔ فیملی، بالکل۔ لیکن مئے ہمیں بھی تو منی خیال ہے ادا ماتانی بھی سر چے گوشے؟ ماتانی ذمہ داری باز ہیں، ہنی۔ اے وقت توکا نا۔ ذمہ داری لوگ ءِ سجیں مات ئیگ ایں۔ لیکن آ چکا آ چیز تربیت دات نہ کنگ ءَ ایں۔ چہ کہ چک بالکل آوارہ گردی کنگ ءَ ایں، شنگ کنگ ءَ ایں۔ آئی ءَ کنٹرول کنگ ءِ واستہ راہ دنت ٹیوشن ءَ۔ تاکہ آ اودا بھی وتی چیز بکنت۔ اے مارا لوٹی کہ ما چکانی واستہ چیزے بکنیں۔ مات پتاں لوٹیتیں کہ آیاں وقت بدیں، تاکہ کم وقت ءِ توکا آ ماتے پتے بھی پیارا بگندی، دوستی ءَ بگندی۔ ترساں مات پت۔ یقین کنے من حیرت باں، چک مات پتانی مات پتاں۔ اور انچو خوف زدہ بھی یک ماتے اگر چک کمو زوریں چہ ہبر کن، بس مات ڈاؤن بھی ڈائریکٹ، آ چک بدتمیزاں چہ بدتمیز تر بیان بھی۔ اچھا سر، من انچو کہ ما بریک ءَ چہ ساری بھی گپ و تران کنگ ءَ تی، نی تو من بگو تو کئے چہ انسپائر بیتگے، تو کمو تفصیل چہ کم مارا بگو۔ بچا شما انی ہبر کو ماتے نا۔ منی ماتا باز منی واسطہ کتا۔ کتگی چے کہ منی مات وت چے نہ بیتا، مڈل پاس بیتا۔ مڈل گوشنت منی نومی کلاس رند۔ نومی کلاس۔ او آ ٹائم مڈل باز باز بیتا۔ اور اکثر آ ذکر کنتے کہ ما میر ایوب اسکول، مشہور اسکول بیتا، ما اودا چے کتا۔ تو آئی چے ما زیادہ متاثر بیتا، ماتا مردم شن نکا۔ ماتے دعا منی گوما بیتگاں، او اے وقتا کہ من اے اسٹیج ءَ رستگاں، ماتے دعا انت چے۔ لیکن منی ماما منی جستیں ماڈل ایں۔ رمضان بلوچ صاحب منی ماما ایں۔ رمضان بلوچ صاحب یک نامی گرامی مردمے لیاری ءِ توکا۔ اور آئی ءِ ماشاءاللہ شخصیت منی خیالا درو متعارف آں۔ چہ کہ آئی ءَ وتی زندگی، وتی لائف، سوشل لائف، اسٹوڈنٹ لائف، اور باز شریعت سرا گوازینتا۔ آ وقت کہ گورنمنٹ سروس ءِ توکا شو، گڑا آئی ءَ وتی اسٹوڈنٹ لائف یا سیاسی لائف ختم کو۔ اچھا۔ اور گورنمنٹ سروس ءِ توکا شو۔ اور گورنمنٹ سروس آئی ءِ پہلا جو شن بیت، ٹاؤن ایڈمنسٹریٹر بیتا رانی پور ءِ، سندھ ءَ ایشی ٹرانسفر ءَ کو۔ اے منا یاد ہے 1970 71 ءِ ہبریں، جب پیپل پارٹی ءِ گورنمنٹ ات، گڑا ایشی ءَ ضرورت۔ او منی ماما ءِ خصوصیت اش انت کہ آ انصاف کنتیں۔ انصاف کنتیں کہ وتی چکانی واسطہ بھی جاب چین نہ کنتیں۔ اچھا، انصاف۔ اے پہلے مردمانی ہمیں مسئلہ بیتا ہو۔ ہاں، اے کہ انی مردماں باز کم نظر کیا ہو۔ اگر ما یکے کارا بکناں، منا بھی کارا یک دومی کار کنگ پڑیتیں۔ ما نی چاراں کہ آ جو استیں نا، وتی زندگی ءَ چہ پرسکون ایں، سکون ءِ توکا ایں۔ اور آئی رائٹر ہیں ہستیں، آئی تقریباً چار پنچ بک ہیں۔ ماشاءاللہ۔ لیاری کی انکئی کہانی ہیں، ادھوری کہانی ہیں۔ ہاں، منی خیال ہے میں ایشانی بارے اشکتا۔ گوادر، انیگا ایک کتاب لکھتے ہیں، گوادر، ابھرتے ڈوبتے سورج کی کہانی۔ ہاں، باز ماشاءاللہ مشہوریں مردمے۔ ما آئی ءَ چہ انسپائر آں کہ آئی ءَ وتی زندگی چون گوازینتا، تاکہ ما بھی آئی ءَ چہ بگنداں، چیزے بسکاں۔ یک طاقتے ملی انسان۔ دگہ آئی تو صبر، برداشت آئی تو باز بیتا۔ اہم چیز جو ما پیسرا بھی ذکر کو، صبر برداشت ضروری چیزیں۔ بالکل، بالکل۔ اور ما الحمدللہ اے فیلڈ ءِ توکا اتکگاں، سوشل فیلڈ ءِ توکا۔ اور اے جواناں بھی ما ہمے ہمیشہ سبق دیاں کہ ہمیشہ صبر برداشت بکنتاں۔ شمئے مستقبل روشن ایں۔ بالکل۔ وتی مستقبل ءَ بچارے اور بیلتاں۔ اور جلدی فیصلہ مکنیں۔ جلدی فیصلہ مکنیں۔ اچھا، صبر برداشت ءِ سجنا چہ مزنیں کوالٹی ہمشی کہ انسان خرابی انچی جلدی فیصلہ نہ کا کہ نی من بس شتاں۔ بچی انسان۔ اور مرچی باندا انچوشے کہ یوتھ ءِ توکا خاص کر صبر نیست، کسانی غمے ڈوکی گنداں، ما وچنا گروگا بھی گنداں، من حیران با شمارا چے گروگی، انگا زندگی باقی۔ جی۔ اسٹیٹس بچار۔ واللہ، مجھے چکا غمگین آ۔ سا گلاسے آپ نہ ملے۔ اے۔ خاص کر لوگے توکا ہر کسانی بچک کے بچک، بچک جیشی من را کسی دوست نہ داری۔ جانے کہ کلا من مینا کماری ہم، پرانے زمانے مینا کماری بیتا۔ اچھا۔ اب بچک راجیش کھنہ ہے، کسی دوست نہ داری تے۔ اچھا، پدا ایجوکیشنل سسٹم اگر بیائی ما، منا تو پاکستان ءِ ایجوکیشنل سسٹم ہما 1973 ءِ نظام ءَ انگا تک چل گئی، شروع ہے، لیکن منی خیال ءَ پیسرا آسان بیتا، نی مشکلاں چہ مشکل تر بیانی، پرچا کہ سبجیکٹانی توکا باز مشکل کہیں۔ من کدی کدی ہمیں بھی سوچاں کہ انچو کہ ننو ارا ما دنیا، مطلب معاشرتی اصول بھی سکھارنگی، سائنسی اصول بھی سکھارنگی، میتھس ءِ اصول بھی سکھارنگی، اشانا مطلب کسانیں ننو ءَ را ما سائنٹسٹ بنائینگ ءِ کوشش کنگی، اگر ما وتی کتاباں بچاری تو کتاب ءِ صورتحال ءَ۔ لیکن حقیقتاً آ وانگ نیستی جو کتاب ءِ توکا بھی ہمے ہبرا چک شاید ڈل بہ گیاں، زیادہ تر پشتا اٹکتا۔ نہ لگی کہ پاکستان ءِ وانگی نظام چکانی واسطہ باز ہیوی ہے؟ اصل نظام ہما ہے، کتاب بھی ہما ہے۔ انی جو بیسک جو اسٹارٹنگ ہے، ما مطلب بینگ ایز اے ٹیچر، مارا اے چارگی ہے کہ چک جو استے چو پیم وانگ لوٹگے۔ ما چے کنے وتی قانون، وتی بکس اجی آئی سرا لاگو کنے کہ بھئی ذرا اے وانگی ہے۔ اور کتابانی توکا بھی ہمیں ہبر جو پیسرا نا کہ سین سے سانپ، مطلب ما چکا آ چیز کتاب توکا پیش بدارنے یا واننے جو چک ڈیلی روٹین توکا گندگے ہیں۔ تاکہ آ جو استے نا ورڈ آئیے ذہن توکا نندی۔ پریکٹیکلی چمانی ما بھی گندگی۔ بالکل، ایگزیکٹلی۔ اور دگہ ہبر ہمیش نا کہ چکانی سرا برڈن ہمیش کہ آ وت انٹرسٹ بھی زیادہ تر نہ زیرگیاں ایجوکیشن توکا۔ سر، صرف ریڈنگ اور رائٹنگ، مطلب تو صرف یاد کنگے تو لکھگے، تو یاد کر، تو اکر لکھ کے پتہ تو ہمکرا نے یاد کنگ یکے روچے توکا۔ من کدی کدی حیران بھئی، ما اشانی میموری ءَ چے سمجھی، چکے میموری مارا چے بھی کم ہے۔ کم۔ کہ آ چیزاں تبدیل کنا، ادا فوکس بیت نہ کن۔ تو ترا نہ لگی کہ اکر، مطلب، ما اشین سا برڈن دے کدی، اور کدی پیرنٹس جو اسے ٹیچر احتجاج بھی نہ کنا اسکولانی سرا۔ پیرنٹس لاتے، مطلب، ایگری بھی بیاں اور ڈس ایگری بھی ہمیں پیم بیاں۔ آ ایگری ہمیں پیم کہ ما چکاں اسکول راہ دیگے، ٹیوشن راہ دیگے، آ روگے۔ جب چک، جب، مطلب، یہ رزلٹ صحیح نہیں تھے نا، گڑا لاتے پیرنٹس میں وت وتی لائف توکا دیستگو کہ سر، ہمارا بچہ اسکول تو جا رہا ہے، میں اس کو ٹیوشن بھی بھیج رہی ہوں، اب میں سارا دن تو اس کے ساتھ نہیں ہوگی۔ مطلب، ایشے نا کہ پیرنٹس وت بھی یہ ٹائم دیگ ضروری ہے۔ میں جو پیرنٹس، مطلب، اللہ منی والدہ زندگی بدا، تو ما اسکول شتگے، مارا جست کتگے کہ بھئی چے وانتگے، تی کجام سر تی فیورٹ بیتا، مرچی تو اردو توکا چے وانتگے، اسلامیت توکا چے وانتگے۔ ڈسکس کنگا۔ ڈسکس کنگا۔ تو مرچی کہ پیرنٹس ایشانا کہ جو کم در پیسر تو ہبر کو کہ پیرنٹس ترساں چکے کرا۔ تو ما پیرنٹساں ہمیں سجیشن دے کہ شما چکے انوائرمنٹ بچارے کہ آئی سنگت کئیں یا کئی گوما چکرگ، مطلب روگئیں، آئی دوستی کئی گوما ہیں۔ تو آئی جو انوائرمنٹ جو بھی نا، ہمیں انوائرمنٹ چہ سکی اور وتی لائف توکا جو استے وہ لاگو کا۔ اور تقریباً پیرنٹس منی کرا انچو کہ واجہ صحیح کو، پہلے پیرنٹس بیتگاں، انچو کہ میں خالہ زی بیتگاں، ہرچی بیتگاں، وانگ منی ماتا نہ ونتا، منی خالہ نہ ونتا، لیکن چکا رو معلوم نہ بی نا کہ مات پت وانندگ نہیں۔ حالانکہ انو وتا ریڈنگ نیت کلے کہ کتاب پچکا وان چکے کلا منی مات وانندگی، آئی ترسن چہ وانگ شروع کتا۔ تو یعنی کہ پہلا مات پتا ایک نہ ونتا، بلے چک ماشاءاللہ انی کوئی نہ کوئی فیلڈ توکا۔ اچھا سبیر، اگر تئی ما ادارہ جست کنی، شما ماشاءاللہ ایک نوکی اسکیمے کشگئے۔ Dream house. Dream house. یس۔ سپنوں کی، سپنوں کا گھر۔ سپنوں کا گھر، سپنوں کا گھر ہے بھائی۔ سپنوں کا گھر ہے۔ اچھا، تئی اسٹوڈنٹ اتکگ ادا ایشانی بارے گوشتے کہ ما ایشانی تو شما اسکلز چارے مردمانی اور جو ما پہ ہنر سکھارینیں۔ تو ترا نہ لگی کہ تئی واسطہ کہ تو یوک ئے پدا کوئی سپورٹ نیست، خاص کر چوشی ہیوی، ترا نہ لگی کہ اے ڈریم صرف ڈریم کنگی مشکل ہے؟ اور اشی بابت ابھی من کمو اے بارگا مثبت سوچے مالک ہاں، چہ کہ ما مرچی زکی شپا یک پوسٹ زدہ بیتا کہ میں کامیابی اور خوش قسمتی اشی کہ میں ٹوٹل کاریں 99% سپورٹ جو استے لوکل ہاں۔ لوکل مردماں، علاقہ مردماں، جو تعلیمی میں لیڈران آں یا سماجی جو لیڈران آں، مارا سپورٹ زیادہ تر اکپا چہ پیداک ہے۔ تو میں واسطہ کارے کنگ چو مشکل نہیں۔ تو ما تقریباً دو ہفتگ ساری آ جو استے، اے اناؤنس کتے کہ ما ڈریم ہاؤس آ اوپننگ کنیں۔ اچھا۔ ایت کا صوبہ کمیونٹی اسکول بیتے، پدا ٹیوشن سینٹر بیتے، پدا سلائی کڑھائی خواتینانی واسطہ، مہندی کلاسز، بیوٹیشن، کمپیوٹر لیب۔ صوبہ چہ شپ تک جو استے آ ٹوٹل کمیونٹی جگہ بیتے۔ تو مارا الحمدللہ 40% میں جو استے کام کار جو استے انچو بیتا، سپورٹ آ چی مردمانی، یعنی کمو کار بچت کا انشاءاللہ بیان قریب بیان تے۔ انشاءاللہ۔ تو میں الحمدللہ، الحمدللہ میں اسٹرینتھ ہے، طاقت ہے کہ میں لوکل مردم سپورٹ ہاں۔ اچھا، پازیٹیو سوچ بھی بنی کلا باز کار تا۔ باز۔ پٹھان پازیٹیو سوچی ہو۔ ہے نا، حقیقت ہے۔ بزنس ہے؟ بزنس ہے؟ من ایک روچ ایک پٹھانی ارے جست کو نا، کو آپ دو دو مال بنا کے بیٹھے ہوئے ہیں، فائدہ تو یہاں سے ہو نہیں رہا، آپ تیسرے کا سوچ رہے، کہتے ہیں، ہم لوگ ہمیشہ صحیح سوچتے ہیں، ہم فائدے کا سوچتے ہیں، نقصان کا سوچتے ہی نہیں ہیں۔ مطلب، اور آیانی بچا سوچ چو پختہ بھی کیا ہے نا، فائدہ ضرور ملی۔ بھی۔ اور ماشاءاللہ کنا نقصان سوچی۔ آ کار بھی کننتے پدا یہ سارا نا، آ صرف بنایا نا، الس نہ دے، آ محنت ڈبل کننتے۔ چونکہ چوک محنت کرنی ہے بھائی، جی۔ تو کا۔ ما گڑا پمیشکا دیما رو گیا نا مارا چی، یعنی دنیا کوئی کون ہے نہیں سے جو اس سے یہ نیا اور کامیاب نیا۔ اچھا، ڈریم آف ہاؤس ہے تو کا تو چیزیں کچھ کہتے ہیں۔ جی۔ ماشاءاللہ، ہمیں بھی چاہیے، پٹھاناں تو اتحاد زیادہ ہیں۔ باز ہے۔ ہاں۔ ہمیں چیز یونٹی باز ہے۔ ما پمیشکا گوشاں کہ ما بلوچانی تو کا انچو شے نیست ہیں۔ بلوچ دومی براتے پادا چکی، پاگا چکی، انچو شے۔ من تو ہمیں گوشاں نا کہ شما 4 کلومیٹر رند شما زکات دے گئے، دومی براتے لوگا فاقے، عید گد نیستی، بلے ما حسداں چی ما چی بدی۔ جی، ما چی بدی۔ تو اے چیز اور اے ریئل ایگزامپل ہے مئے کرا، سر ترا بلکہ یاد بیتی، 800 کا یک آلو ٹی اے بیتا۔ جی۔ یک آلو ٹی اے زونل آفس ءِ کرا۔ جی۔ انی ماشاءاللہ کم و بیش صرف لیاری ٹکرے توکا کم و بیش 500، 600 آلو ٹی اے آں۔ یک مردم اسٹارٹ کتا، یہ بزنس تی گرو کتا، یہ فجی تی ماشاءاللہ اس سے گاؤں آرتا۔ جی ہو۔ آئی وتی بزنس تو سیٹ کتا، پدا وتی گاؤں مردم آرتا، ہر ٹی اے سرا دو کسا۔ اور ماشاءاللہ شر کمائنگیا بھی اور گرو کنگیا روچ پر روچ۔ بڑھانا۔ اچھا، ادا ایک انسان آئیڈیا بھی ضروری ہے۔ جی ہو۔ ما ہمیشہ گوشاں کہ ما چاہے مئے لوگے چک بباں، چاہے مئے میتگے چک بباں، ما جب ڈنا روی، اے ماشاءاللہ مہاجر قومی، پٹھان قومی، اوکیژنل ٹھیلا لگائینگایاں۔ جی۔ شریں، اگر عیدے مئے چی کائیگی گڑا عیدے چوڑیاں وغیرہ مئے میتگ پوری، بلے یک بھی تو بلوچی نہ گندے ہمدا ٹھیلا نی سرا۔ نی اے چی گوشاں ما چی آ؟ دراصل مئے بلوچ واب ہیں۔ صبح ساعت 12 یا 1 بجے پاد کایاں۔ او، آرام سرا۔ چہ کہ رزق اللہ تعالیٰ گوشی کہ ما صبح چہ فجر چہ شروع کناں نا۔ مئے آ ٹائم نوکی واپس کے تیاری کننت۔ ویسے سر، من کمو دا اختلاف کناں۔ اختلاف بھی کناں کہ انگی ٹائم توکا ما انی دور حاضرت کا جو منی چپ ساگرد مردمانا گندا، انی ہرچ کارت کا ماشاءاللہ مئے بلوچ دیما کائیگیاں۔ اچھا، اور چہ تعلق لیاری بلوچ۔ زیادہ۔ من لی مارکیٹ ءَ گنداں، اے پرچا کہ من وتی مارکیٹ ءَ، مئے فیملی مارکیٹ ءَ، من جٹ پٹ مارکیٹ ءَ گنداں، من لی مارکیٹ ءَ گنداں۔ ادا من بلوچاں ماشاءاللہ گنداں نا، مطلب ہرچ کارے کنگ ءَ، خاص کر لیاری بلوچ۔ لیاری بلوچ۔ اور دومی ماش اے ٹیگا صرف بلوچ سر نہ جنا کہ نوجوان وابا مئے قومی المیہ ہی ہے۔ کہ زیادہ تر جو استے، مئے مردم جو استے، وتی کاروبارا ترساں۔ وتی بزنس کنگا ما ترسیں۔ صرف بلوچ نہ، اے مئے قومی المیہ ہے۔ انی کمو سوشل میڈیا شکر ہے، ما اللہ، پہلا اللہ پدا سوشل میڈیا شکریہ ادا کنا۔ ایشرا کمو اویئرنس داتگا کہ یار، فری لانس بھی یک فیلڈ ہے کہ تو فری لانس وتی کارا سٹارٹ کن، تو کسانے کسانے بزنس سٹارٹ بکن، ترا کسی پشتا تچگ ضرورت نہیں۔ بلے انگا بھی سوشل میڈیا مئے مردم مئے چک پازیٹیو نظیر تنا لگی۔ بالکل، استے۔ بالکل انچوشیں۔ پازیٹیو بالکل بھی نظیر گیا۔ ادا بھی دو ما چیزیں ڈاؤن چیزیں اپا۔ نا، تو بچا ہما چکانا شعور داتا، آ چکانا دگرانا شعور داتا، تو تئی سراؤنڈنگ جو بہتر ہے۔ نیچر ہی آ تبدیل بیتا۔ الحمدللہ۔ تئی سراؤنڈنگ چکانی فطرت تبدیل بیتا، چی کہ من گندگے ماشاءاللہ من نگو تی چک ماشاءاللہ کایا باز بہترین یک اندازی سرابر کنا۔ لیکن انگا بھی مئے معاشرہ توکا اگر من وتی سراؤنڈنگ بچاراں، وتی چپ و چاگرد بچاراں، من گنداں کہ اگر یک، یعنی کہ سمیر شریں کارے کنگے، تو پہلا تو ہمشی کدے بچک ایشی سر جیلس ورا۔ مشہور ہے نا، جنک انسپائر بہ گئے، بھائی بچکی ماشاءاللہ شریں کار کنگے، اور انسپائر بنش تو کم ازلی ہمیں نہیں۔ جیلس ورا پدا ایشی را کمنٹانی توکا چہ نبی گڑا زیادہ گا لگا۔ بد کلامی کنگا لگا۔ پدا ایشی پشتا یک گروپے و ایشی پشتا کپی کجا ایشی ادارہ دور بدی۔ تو اے چیز مئے توکا باز استی۔ کسانی کسانی چک کنگے ظالم۔ من وتی سر سوشل میڈیا من گوشی، تو نی پیر بیتگے، نی تو انی پیداک بیتگے، تئی دیما من پیر آں، تی پتا را بگو من فالو بکن۔ آئیو۔ تو بچا اے ننواں چکاں مئے دیما، جیسے کہ منی برازت کے کدی چکاں، اگر ان کیس منا فالو کتے تو پہلا منی تذلیل کنا۔ تو اے بھی بے شعوری ما وتی چکانا داتا کہ ما استی سوشل میڈیا ہے، ایشانا تمیز نہ سکھائینتا یوز کریں۔ Social media ethics. مئے کرا شاید بازیں انچیں، مئے کرا مردم خبر نہیں کہ جو ما کمنٹ کنگے آں، آ کمنٹ چکا اثر انداز ہے۔ بالکل۔ و دومی کہ من آ کمنٹ کنگا صرف دیمے مردم تذلیل نہ کنگے، من وتی بیک گراؤنڈ گوشے کہ منی تربیت چی ہے۔ دیمے مردم جرنی بھی تو بچار، انی واجہ وتی جرنی گوازینتگی، کتابے لکھتگی۔ نی اگر ما ایشی جرنی ءَ مچاری، ایشی ایج ءَ بچاری تو من یا چلو اگر شمے یک یوتھ کہتے، آ تو منا چہ باز کسان بینا، لیکن منی جرنی ءَ مچارا منا مکنا عہدہ مت یا، لیکن منی ایج ءَ بچارا تذلیل بکنا، تو اے تو ایک ناانصافی ہے مئے بلوچانی ہما آرٹسٹانی واسطہ، ہما مردمانی واسطہ جو آیانا باز کار کتا وتی زندگی توکا۔ انچو کہ سبیر شما یک ایجی توکا شما پجے، نی شمئے جرنی چارگ لوٹی نا، تو اے شعور دئیگے شما کدی کوشش کتا مردمانا؟ ما ایکچولی ہمے کنگا ایں۔ چہ ما وتی آرگنائزیشن ءِ توکا یا وتی ارد گرد ءَ یک جملے فجی نہ گوشتگی کہ اگر تنہا روے نا تو یک ٹیم میں کیا تنہا بئے۔ لیکن اگر تو وتی پشتا وتی مردمانا بنانان بئے، روان بئے، تو جب وہدے جاگہ پجے نا، تو اکیلا نہ بئے، تئی پشتا پورے یک جرنی، یک ٹیم، یک نسل تو سکتے ما برگا۔ آ نسل تے ڈیپینڈ رہے۔ سبیر ءِ توکا خوبی جو ہستے ہمیش ایں۔ او دگہ بھی ہم خوبی ہستیں کہ آ وتی جو سرپرستاں، وتی بزرگاں، آیاں نیلی وپا، آ بھی یہ چیز سرا شیشن شفقت دست، شفقت دست شن سرا۔ مطلب وتی پروگرامانی توکا بھی جس نا یہ نا ہمیں چیز تو کامیابی۔ جیسے شبیر پروجیکٹ ہستاں، آئی توکا منی شن ہستیں، سرپرستی ہستیں، سر شبیر حسین بلوچ ءِ سرپرستی ہستیں۔ اور بازیں مردم انچیں ہستاں جو شن سرپرستی کنگے۔ بازیں ما لیاری مردم زاناں، اوشا ما تو بھائی، ما تو بھائی، تو ما تو بھائی انگا تک پشتا ہیں بھی۔ میں، سوری، میں ایک ڈسکس بس ضروری ہے کہ ایک پروگرام ہستے میں اوتاک کے نام سرا۔ ٹریڈیشنل پروگرام ہے۔ اوتاک کے کانسیپٹ ہی ہمیشہ باتیں ماضی کی، فکر مستقبل کی، مکالمہ نوجوانوں سے۔ اوہو۔ آئیے توکا ہمیچو بھی کمیونٹی ہمانی پلیٹ فارم روے، آہنی مردم انوائٹ کنے، اودا چیزیں سینئرز آں، جونیئرز آں، آ نشتگاں، بس ہمیں چیز ڈسکس بنتے۔ گھنٹے 2 گھنٹہ پروگرام بیتے، شروع انچو سلو، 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 آ پروگرام انچو انگیجنگ بی کہ ما پاد کئے گڑا ما وت سوچے کہ یار، اے انگی ٹائم کا باز ضروری ہے کہ نوجوان اور سینئر آنی ایک نشست ملاپ باز ضروری ہے۔ جو من شما گیپ پہ گپ کنگے نا کہ جنریشن گیپ، تو ای واسطہ پیمیں نشست، پیمیں پروگرام باز ضروری ہیں کہ مردم وتی ماضی بھی ڈسکس بکن، مستقبل ءَ بھی اور نوجوان ءَ انگیج بھی بکن۔ اور اشی توکا ما زیادہ تر ہمیش کنے اوتاک توکا کہ ہر کمیونٹی ءَ برو۔ ہاں۔ کہ نہیں کہ صرف کوئی باؤنڈری نہیں۔ اچھا، یہ ہر کمیونٹی بیسے۔ صبیر ماشاءاللہ سے ہر چیز الاؤ کنگے، مطلب بالکل، بالکل۔ کوئی چیز تعصب اور خاص کر لیاری توکا ہمکر کس کارے ہیں، تعصب بت سرا کار بالکل نہ کنگے۔ اے یک اپریسیشن ہے ابری کہ جو میں کسانی جیسے کہ یوتھ آں، آ دیما اگر کائے گیا کسی کمک کنگا یا اور اے بھی شری ابری کہ یک انسانی زان کہ من باز روشن خیالی ایر کناں، تو آ وتی واسطہ وتی یک انچیں سسٹمے جوڑ کن کہ منی خیال دگرانی توکا ٹرانسفر بی۔ چیا کہ اللہ پاک باز کم کساں اے شعور داتا اور آ شعور را مطلب پھیلائینگ دگرانی توکا اور منتقل کنگ باز مزنی ابری۔ اچھا، ما اگاں بچاری تئی سسٹم ءَ، مطلب تئی ماشاءاللہ سے انسٹیٹیوٹ ءَ، تو پیسرا ماشاءاللہ اسٹارٹ کو، ظاہر بھی پیسرا تو اسٹارٹ کو بازیں مشکلات کا یا مئے توکا، ما گوشاں نا مئے توکا سپورٹ نیستی خاص کر، لیکن دیمترا تئی چے آئیڈیاز ہیں تو چون چکنا گندے کہ اشانی واسطہ ایجوکیشن مشکلی دیمترا چے تو گوشے کہ چون اشانی واسطہ آسان بکنے، رایا ہموار بکنے؟ ما وتی لائف ءِ توکا یکے، باز ٹیچراں چہ من انسپائر بوتگوں۔ تو یکے منی بیسٹ ٹیچر بیتا، سجے ٹیچر خیر بیسٹ ہوں۔ ما باز انسپائر بوتگوں۔ انگا بھی مطلب ما 2005 ءَ میٹرک کتا، انٹر کتا، آ ٹیچر انگا تک منی گوما کنیکٹ ہوں۔ اچھا، منی دور اگر نا یکے جنکے گوشتے ٹیچر من دوست، من حیرت بیتا ٹیچر اشی را دوست۔ تو آئی ءِ مطلب جو سینٹنس ہے نا کہ نتھنگ is impossible. تو ایکسیلنس ہے کہ میں اکیڈمی ہے کہ سارے بیتا، آئی ہمارا سکھانا تھا کہ بیٹا nothing is impossible because the word impossible also saying us that I am possible. اوہو۔ تو مطلب جب ورڈ گوشگے کہ I am possible، تو ما چون گوشگے impossible? I am possible. I am possible. تو لاتی لاتی چیز منا نا چپ دلا پتر منی۔ تو مرچی کے یوتھ نا مطلب ما ہمیں مشورہ دیاں کہ شمے لائف توکا امپاسبل ہچ بھی نہیں۔ ہچ بھی۔ شما اگر سنگت دارے تو وتی مات پتا نا بدارے، آئیا نا ٹائم بدیے، اور اگر کوئی شمارا کوئی پرابلم ہے، شمے مطلب آ سالو نہ بیگ ءَ، ایگزیکٹلی سالو کنگ والا ذات اللہ ءَ گے۔ خاص کر وانگی توکا، وانگی توکا، بالکل، بالکل۔ تو وتی پیرنٹس ءَ جستے دوست بدارے اور آئی ءَ جستے نا، اگر شمارا سمجھا نہیں آئے کہ شما کوئی یک انچو ٹیچر شما بدارے جو شمے پرابلم اللہ سالو کان، شمارا وتی دوست بداری سمجھو۔ تو ما مطلب الحمدللہ تقریباً 8 سال توکا ما ہمیں سکتگو جو وتی جو منی ٹیچر بتگا، جو منا مطلب منی کو جو فرینڈلی بتگا، ما ہمیں پیم وتی اسٹوڈنٹس آنی کو انگیج ہاں۔ تو آ جو آئی نے جو پرابلم ہے نا، آ مطلب منی گوما شیئر کنا۔ لاتے اسٹوڈنٹ انچوش وتی پیرنٹس گوما شیئر نہ کنا، منی کرا کایا سر یہ۔ اور تقریباً منی کے اسٹوڈنٹ انچوش کہ ٹیچر ہے نا، اگر فرینڈلی بکن، بالکل۔ سر منا را کدی بھی ٹیچر فرینڈلی نہ کتا۔ شاید میں وانگا ڈل بیتگا ہمیں ابرا، بلے منا کدی فرینڈلی نہ کتا کہ من لٹ بھی باز وارت ٹیچر دستا۔ ہمیں ابرا ما کمو دیر تو وت فرینڈلی بیتگے؟ انا۔ سر، دوئیں نیمگا چہ قصورے۔ نہ، مطلب من کام کدی نہ کتگا، ہوم ورک نہ کتگا، تو ہمیشہ بہانہ کتگ، مس بیمار تھی، مس بیمار تھی۔ یک رندی من اگے اپینڈکس ہم کسانی بھئی شمارا شیئر کنا۔ من خوش بیتگاں، چلو بھائی، 3 ماہ چھٹی۔ گڑا ڈاکٹر کو تو سمجھو شے اسکول راہ مدے۔ من تو بالکل خوش بیتگ کہ نی اسکول جی جان چھٹے۔ لیکن چے بیت کہ من جب اسکول روگ اسٹارٹ کت، پورا 4-5 ماہ تک من ہمے بہانہ کتگ، مس مجھے اپینڈکس، کام مکمل نہ کتگا۔ اے چیز بیتا، ہمے اپنے ٹیچر من دیرن چہ تتکگا۔ تو تئی ما اگر کتابے بھی گپا کن، توبہ تک استاد، من گوشاں نا، یک رائٹرے، یک استادے بھی۔ انی تو مئے استاد انچو خرابی خرابی ڈرامہ ما بگندگی، سجین وسی ناکو نشار انچی خطرناک ہو۔ توبہ۔ من شنا گندم شی اللہ من چوشی نشار مکم، بلکہ ور بھی متاثر بے، من وش بھی پلینڈی۔ من کدی کدی حیران باں۔ او پپی، اچ بچا۔ ترا شاید پپیانی نام بھی بدنام کتا۔ پپی، پپی بھی کدی ماسی بھی۔ نا، ایسے ساس بھی کبھی بہو تھی، پپی بھی کبھی ماسی تھی۔ نی تو منے خبر بکنی، من کدی کدی چار ایشان من نشار بھی چاری تے ہو۔ ہچ خاصی رائٹنگ نیست، ہچ خاصی الفاظ نیست، پرا بھی من چار کے نہیں۔ من پیری سوچے کہ آخرکار میں ڈرامہ چارگا چیا۔ چیا؟ نتیجہ اے رسیت، چیا کہ ایشی توکا پلینڈی ہے۔ پلینڈی، ایگزیکٹلی۔ منی فطرت توکا پلینڈی۔ تو سر تو منا بگو کہ یک رائٹر چکر مزن ذمہ داری بھی کہ آ یک کتابے لکھگئی، آ دیما چی، چاہے آ کتاب لکھگئی، چاہے آ ڈرامہ لکھگئی، چاہے آ تھیٹر لکھگئی، اے چکرے مزنیں ذمہ داری بھی کہ آ معاشرہ ءَ دیما نیگیٹو تاثر دے گی یا پازیٹیو تاثر دے گی۔ یک رائٹر چکرے مزنیں ذمہ داری ہے۔ بچار یک رائٹر ءِ ذمہ داری ہمیش انت کہ آ پازیٹیو ہر چیزے بھی لکھی، پازیٹیو بھی لکھی۔ اچھا۔ ایز اے ما فیس بک ءِ توکا ہم ہستاں، لیکن ما ای توکا ہمیشہ منی پوسٹانی ہمیشہ واسطہ تعریف کننت کہ ما پازیٹیو، ہرچ پوسٹ پازیٹیو، نیگیٹو پوائنٹ ءِ توکا ما نہ رواں کدی بھی۔ اچھا، اور پازیٹیو ہر چیزے لکھگی ہیں، پازیٹیو پوسٹ وتی بکن۔ باقی کامیابی اللہ تعالیٰ دست ہیں کہ انسان پازیٹیو مینر ءَ چاری کہ واقعی مردم سوچ کجا ہیں۔ اور انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ یہ کامیاب کنتے ہیں۔ انشاءاللہ۔ اور پازیٹیو، من گوشاں فیس بک ایک باز بڑے ذریعہ ہے، تی دماغ ءَ را درشان کنگے اور تی دماغ ءَ را کنٹرول کنگے۔ تو من یقین کنے اور بازی کس وتی انفرینڈ کتگا ہمے چکرا، اشکے سیاسی نیگیٹیوٹی، اوہ ہو ہو ہو۔ من انچو لگی میں مات پتا ہی سجی جو نشتگا ہیں، جو مارا سیاستدان جو وارین گیا، ای میں پتہ نہیں پت پیرکاں کہ ایشانی پشتا ما جنگ، جنگ ہے، یک دومی ما بلوچ، بلوچ نہیں بھائی۔ بلوچ نہیں۔ نی ما سر کسانی بریک ہی زیرے اگر اجازت یا۔ نی گلی شاروکا وہد اتکا کسانی بریک ہے، پدا وتی پروگرام جاری کنی، بلے زیری کسانی بریک میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک رند، بریک انچی ساری انچو کہ مگا پتران کنگ مرچی پروگرام ماشاءاللہ، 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 یک تو یک تاریخی میں گمائیں، پدا یک فیوچری بانداتی میں گمائیں، پدا یک حالی میں گمائیں جو چکا نا ماشاءاللہ ذہنی شعور دے گئے، خاص کر وانگ و زانگ توکا ہر چکی مرچا وانگ و زانگ توکا پوشتے سر۔ اچھا، مستقبل اگر بارے بوشی گڑا تو وتی، جیسے تو ماشاءاللہ سے یک جرنی گوازینتا، تو ماشاءاللہ سبیر گما بھی تو گوشے کہ یک سیشن تو اشی ادارہ توکا بھی تو یعنی ظاہر ہے بھی چکانی مستقبلی شعور تو گیش کنگے، تو وتی لوگا بھی ہمیں تی سسٹم تو چی کتا کہ چکانی کرنندگ ءَ نا شعور دئیگ ءَ نا دیم ءِ راہ ءِ واسطہ ہم بہترین یک فیوچری دئیگ۔ جی ہو، ہر پتے ہمیں دل ءِ توکا جذبہ ہم ہستیں کہ وتی چکانی واسطہ ہم بکنتے نا۔ بے شک، بے شک۔ ہر چیزی بکن۔ اور لیکن ایشی توکا چکانی دلچسپی ضروری ہیں۔ بالکل۔ کہ آ چکا چیز دلچسپی ہیں، آئی ہم بچاریتے ہیں۔ بالکل۔ بقول شما پیسرا ہبر کو کہ لاتی آرٹ ءِ توکا دلچسپی ہیں۔ باید آ چکا ہما آرٹ ءِ توکا آئی اشن بکنتے ہیں۔ بالکل۔ ضروری نہیں کہ آئی ڈاکٹری فیلڈ ءَ بہ بر یا انجینئرنگ فیلڈ ءَ بہ بر، مات پت ءِ ذمہ داری ہستاں۔ و منی ہم ذمہ داری ہستا کہ وتی چک، منی چک چے لوٹنت۔ منی جنلوکا گو ابا منی ارادہ ما ڈاکٹر بہ باں۔ آئی وت گو۔ آئی وتی ذہن ءِ توکا۔ آ وقتا کہ ما اتکگ اتیں ابوظہبی ءَ چہ آئی پرائمری ءِ توکا رندا تقریباً 2008 ءَ یا 2009 ءَ آئی ءَ انٹر وتی پاس کو۔ شریں نمبراں چہ میٹرک اے گریڈ ءَ تو پاس کو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نمشی ابا ما پری میڈیکل ءِ توکا رواں، فیلڈ ءِ توکا رواں۔ گڑا پری میڈیکل ءِ توکا تا انٹر ءَ۔ رندا نی آئی ءَ چشیں بھی شوق بیت کہ ابا ما چون ڈاکٹر آف فارمیسی کناں۔ او، ڈی فارمیسی۔ اے فیلڈ نوکیں فیلڈ ڈی فارمیسی گوشنت۔ جی، ڈی فارمیسی۔ ہاں، ہاں۔ مگو بیٹا، ہر چیز تئی دل ءَ ایں، منی کرا ہمچو گنجائش بھی کنے، اللہ تعالیٰ وت دیما راہ پچ کنت۔ تو آئی ءَ ڈی فارمیسی کو، 5 سال ڈی فارمیسی کو تو بقائی ءَ چے، بقائی یونیورسٹی ءَ چے۔ جی، جی۔ اور الحمدللہ کامیاب بیت، ما خوشی بیت۔ ڈی فارمیسی ءَ چہ رند یک آئی ءَ دگہ یک سچویشن کریٹ کو، چی نی ما ایم فل بھی کناں کراچی یونیورسٹی ءَ چے۔ آئی شو ایم فل ءِ ٹیسٹ وغیرہ داتاں۔ آئی ءِ توکا دو انٹرویو بیت، آئی ءِ دو ٹیسٹ بیت، آئی ءِ تو دوئیں کامیاب بیت۔ اچھا، اے سجیں خواہشاں توکا اگر چکے، جیسے کہ من تئی ہبرا کمو کٹ کنگے، جی، تاکہ تو ایشی بھی جواب بدے کہ اے سجیں خواہشاں توکا مات پتانا باز مشکلات بھی ویسے۔ جی، جی۔ اگر فائنینشلی بچارے، زرعی طور پہ بچارے، جی، جی۔ کہ لوگا بھی سنبھالگی ہیں، پدا اے پاکستان خاص کر وانگ، شینا پاکستان کو دو چیزانی بجٹ کما، ہیلتھ، ایجوکیشن۔ جی۔ تو ایجوکیشن انچو دا مشکل ہے کہ یک چکے اگر ڈاکٹر بنگے کوشش بھی کنگئی، تو آئی توکا مات پت مطلب پہلا بسوچا کہ بھائی جائیداد با کنگی آئی پشتا۔ تو بازیں کس ہمت آر دیاں۔ تو چون اے مشکلی حالاتانی توکا وتی چکے واسطہ یک ہمتے جوڑ بیتے؟ اچھا، پہلا سال منی واسطہ باز مشکل آتا، جب آئی ءَ بقائی ءَ پہلا سال شنگ کو، ما آئی ءِ فیس وغیرہ درو پر کوتا۔ دومی سال ءَ منی کرا انچو واسطہ تھا کہ میں دومی سال ءَ بھی بچکاں آئی کہ وتی تعلیم ءَ جاری بکنتے۔ لیکن آئی ءِ توکا یک شین است تھا بقائی یونیورسٹی ءَ کہ آئی ءَ اگاں نمبرنگ زیادہ بیاری، صحیح گریڈ بیاری، گڑا آئی ءَ جو استیں چیزے ءَ ڈسکاؤنٹ دینت۔ اسکالرشپ بھی اسکالرشپ دینت نا۔ بالکل۔ نی منی چکا 80% مارک آرت پہلا سال ءَ نا۔ گڑا دومی سال ءَ آئی ءَ تقریباً 60% اسکالرشپ ملے، 40% ما پے کو۔ انچو سیمی سال ءَ چہ چک بھی تئی مدد بکن۔ ہو، چک بھی تئی نی مدد چکے توکا شین است تھا نا۔ بالکل، نی بالکل۔ چکا شوق است تھا وتی وانگے توکا، شینے توکا۔ نی آئی ہر سال انچو آرتے، کدی 80%، کدی 90%۔ اور منی سمجھو سہولت بھی منی واسطہ۔ سہولت۔ اچھا، اے بھی شرے کہ چک پت ماتے محنتا بزاں۔ بچاری۔ خاص کر محنتا بچاری۔ انی مرچی باندا ہمیں مسئلہ ہے کہ چک مات، پت مات پیسہ ریچگا یا۔ جی۔ محنت کنگے پیسہ ریچگا یا۔ بارے کجام کجام اسکول پلانی یا منی گوارے چک اگر فلان اسکول توکا تو منی چک بھی فلان یا گوارے مرد ماشاءاللہ، جی۔ لکھانی لکھ کمائنی وتی مرد ہزارانی توکا آئی کمائی ہے، لیکن کنگی ہے، لیکن پنڈ بندہ ہرچی کنا چکا نہ وانینا، لیکن چک بھی منی کلا مات پتے ورتا نہ سمجھگی۔ چی گوشے سبیر؟ بالکل۔ سبیر ہمدا بھی گوشی نا، منی کمو مزاج دالگی۔ چلو، ما ٹیچر اور استاد را جست کنی، جو چکنا واقعی وانینی اور آئین توکا انچی دماغی دا جو ما پشتا اٹی، تو منا بگو، اے ما ہمے چارگ ءَ بوتگوں کہ سوال مطلب منی کرا کایگ ءَ میں بوتگ ڈائریکٹ۔ شفٹ کو۔ بس ڈائریکٹ اودا ٹرانسفر کو نا۔ ڈائریکٹ گاڑی اودا بو نا۔ یعنی انتظار استے، سوال انتظار دے۔ منی فیلڈ سوال ہے، ڈائریکٹ سمیر کرا چو، ہاں، ڈائریکٹ پریشان بوتگ۔ Sorry, sorry. تو خیر، اے پیم جو پیرنٹس پیسہ مطلب ضائع نہ گوشیں، آ ہمے لوٹاں کہ منی چک جو استے تعلیم یافتہ بہ بی، بالکل۔ وتی لائف ءَ سیٹل بہ کاں، وتی چک ءِ واسطہ کاں۔ لیکن انی سر ءَ بھی گو کہ مطلب چک ءِ سپورٹ باز ضروری ہے۔ باز ضروری ہے۔ مین چیز احساس پیدا کنگ۔ اگر چک ءِ توکا تو شروع چہ احساس پیدا کنگ کہ بھئی اے ما اگر گلاس گرگ ءَ جی۔ یا اے ما ترا تعلیم دیگ ءَ، ایشی فیس کریں اور تئی پت مطلب چون کار کائی سجے پیش بدارنے۔ انی شروع ءَ بچہ ما گپ کن کہ جوائنٹ فیملی پٹھان قومانی شما سکسیسفل آ من تو باز متاثر بھئی۔ تو آئی یعنی مین مسئلہ ہمیشہ کہ جوائنٹ فیملی توکا نشتگا۔ بالکل۔ آ اگر ڈنا اگر در کایگے مستی کنگے، یہ چاچا گندگے۔ آئی پیروک کایگے نماز وانگے گندگے کہ منی نماز جو استے مستی کنگے۔ گڑا آئی تو ترس مان بی کہ اگر منی پت روگے کارا چاچا بھی استے، پیروک بھی استے۔ مئے توکا جو مطلب شعور الحمدللہ استے، بلے ما مطلب ہمے وجہ اے ایجوکیشن توکا پشتیں کہ مئے توکا جو فیملی پیرنٹس ہیں، سسٹم ہے خاص۔ فیملی سسٹم باز ڈسٹرب ہے۔ ڈسٹرب ہے۔ ما شروع چہ اس نے سیپریٹ لوٹے۔ تو اچھا، اگر سیپریٹ لوٹگ بھی خراب نہیں، لیکن سیپریٹ مینٹلی سیپریٹ بھی ہے۔ جی۔ اے مئے واسطہ باز خراب مسئلہ پیدا بھی کہ تو چکا جو اس نے اگر احساس بھی نا، جیسے آسکانی سر گوشی کہ ما وتی مطلب جنکا ما راہ دات، آئی اگر ڈاکٹر بنگی بیتا تو ما سپورٹ کو۔ مرچی کہ پیرنٹس آنے بھی لوٹی کہ چکے کرا جست بکنا کہ تو مطلب چے بنگ لوٹے۔ یعنی ما بینگ ایز اے پیرنٹس ما گوشاں منی چکو گوشت تو انجینئر بن۔ بلے آ بایولوجی توکا بیسٹ ہے، ماشاءاللہ تو انجینئر بن۔ بالکل۔ تو یہ بالکل فیلڈ ہی چینج بھی، گڑا چے بھی کولیژن بھی، مطلب ڈسٹرب بھی، مینٹلی طور بھی ڈسٹرب بھی، آئی ایجوکیشن بھی ڈسٹرب بھی، اور آ ہمیں راہ بگندی نا گڑا مطلب وتی راہ چے انٹرٹینمنٹ شواز کو وتی واسطہ ضروری۔ تو ما مطلب چکانا لو فیس توکا مطلب پیسہ ما کوچنگ سٹارٹ کو، انی جو ما اسکولنگ سسٹم سٹارٹ کو، آئی توکا میں منی جو مشن ہمیش ہے کہ ما چکانا لو فیس توکا آ ایجوکیشن بدیاں جو چک لوٹگے، کوالٹی ایجوکیشن بہ بی۔ تو الحمدللہ منی کرا مطلب جو چکاں کسانے چک بھی ہستاں، پری پرائمری کلاسز ما سٹارٹ کتگا۔ تو آ چک سمجھو فرینڈلی ہیں، کسانی عمر اچ ما اشی سکھارے نا کہ بیٹا یہ شیئرنگ کرو، تو مئے کرا تو ٹیچران چکا شعور دے وتی، ٹیچران چکا شعور دے کہ چکانا چی بکن؟ ما ہر ہفتے، ہر سیٹرڈے آ، الحمدللہ ٹیچرزانی بھی ٹریننگ بی۔ اسکولنگ سسٹم، ضروری ہے ٹریننگ۔ اسکولنگ سسٹم اسٹارٹ کنگا چہ 3 ماہ پیسرا ما ٹیچرانا ٹریننگ داتگ۔ اور آ ٹیچر منی کرا کنٹینیو الحمدللہ ہر سیٹرڈے آ، مطلب مرچی فرائیڈے، مرچی کلاس اور لاسٹ ڈے بی ویک ءِ اور باندا سیٹرڈے۔ تو باندا ٹیچرانی ٹریننگ بی۔ اور جو ٹرینر، ڈفرنٹ ٹرینر کایاں کہ یک نے کہ اگر بھی ما ٹریننگ دیگو، یعنی جیسے ما باندا سبیرا ما انوائٹ کتا کہ بھئی تو بیا منی کرا ٹریننگ بدے۔ آ گوستگیں سیٹرڈے استے یکے دگہ ساک، سر ثاقب ہارون اتکا، آ بھی باز بہترین ٹرینر ہے، آئی نے باز ٹریننگ کتا۔ تو مطلب ہمیشہ کہ اگر چکانا وانینگے تو آئی چہ پیسرا ٹیچر ٹریننگ ضروری ہے۔ مطلب ٹیچر سجنا چہ مزنیں یک دستے بی رول ماڈل ہے۔ پرسنالٹی بنائینگے۔ اگاں ما درملکا بچارے سجنا چہ پیسرا اے غور ٹیچر کاں کہ چک نفسیاتی بہ گئی۔ اور پدا آ پشتا شکایت کاں کہ بھئی اے چکے مینٹل کمو پرابلم استی، یعنی کہ کس آئی ٹریننگ انچو بیتا، کسانی حرکتاں چہ نا پتہ چلے کہ اشانی لوگا کوئی پرابلم ہی پرابلم استی۔ ایگزیکٹلی۔ پدا اے انویسٹیگیشن واسطہ ہیلتھ ورکر را دیاں۔ پدا چکا را الگ جست کناں کہ تئی لوگا چی پرابلم ہے۔ اگر چکا گوں مات پت جنگ ہے تو چکا را مات پتاں چی دیر کناں، چیا کہ آیانی پریورٹی یوتھ ہے، کسانی چکاں۔ تو منی خیال ءَ اے بھی مئے ٹیچرانی توکا اے تربیت بیگ لوٹی، ما مئے ٹیچر جند تشدد کا ظالم۔ سر تو چی گوشے؟ ہاں، اے چیز ہستاں، لیکن لوگ سجی اسد زارا کر ڈز ڈز چکانا جنگا لگا، سمجھو سر۔ یہ اکثریت اگر کام ہی نہ کت کہ لٹ ما موا نا، یک شعور یہ اکثریت انچوشیں، لیکن انی باز چینجز بی بی، بقول سرے گا ٹریننگ بی بی ٹیچرانا، ٹرین بہ باں ٹیچر، گڑا اے چیز نہ ونت۔ اچھا، پیسرا اگر تو بیچارے چکانا جنگاں چی زیادہ چمے ترس بیتا۔ بالکل۔ ادا مات ءَ چم پیش داشتا، بس نشتگاں۔ او مزنیں، مزنیں مردے، منی برات انچو مزنیں، منی پتے کرا چی چو لرزتا۔ انی ما بگندا اینچ اینچ کہ بچکا باقاعدہ چمانی مقابلہ کنو وتی پیرنٹس آنی۔ انچوش انت۔ اچھا سبیر، dream of house, house of dream. Dream house. Dream house. Dream house. Dream house ءِ بارے ءَ مارا بگو۔ اچھا، اے تو اسٹارٹ کتا، ایشی ٹیچر ظاہر ہے تو ٹرینر بھی لوٹے۔ جی، جی۔ جیسے تو کو سلائی کڑھائی، مہندی سکاری نا گشانی پدا ایشا اے والنٹری کار ہے کہ نا شما ایشانا باقاعدہ یک سسٹمے توکا کار گئے اور اے ڈریم ہاؤس ءِ کوئی بھی فیس نیستی۔ من 20 جنے کو من کرتا دیاں۔ بدے۔ اچھا، ایشی کہ کمو ما فری آف کاسٹ گوشیں، ہم ایشی لو کاسٹ۔ لو کاسٹ۔ لو کاسٹ مراد ایشی کہ میں ہر سسٹم ارلی میں کا 100 روپیہ، 150 روپیہ فیس ایر کنیں۔ یہ دو وجوہات ہیں کہ جب ایک تو روپے بھی دے گئے نا، ترا یہ نبی کہ جو سے تو فری آف کاسٹ وانگا ہے، ٹھیک ہے۔ دومی شی کہ جو فرض 50 روپے جو کائن تھے، یہ میں مزن سپورٹ ہی بیتے، کسائیں کسائیں کارے واسطہ۔ اچھا، چو بھی نہیں کہ سجے دیاں۔ اگر 100 چکاں تو 40 چک داں، یعنی اے پیمیں۔ بلے ایشی کہ کائے گئی تو یک آئے الگے سرکلے میں، الگے سینٹر ہوتے چیزاں وت آ کنتے۔ پروگرام میں اسٹارٹ ہے، ٹیوشن سینٹر میں آغاز بیتا 2 ہفتگ پیسرا۔ اوپننگ باقاعدہ جو استے انشاءاللہ سنڈے آئی میں، میں اوپننگ اتکا میں جو بورڈ ممبرز یا کمیونٹی لیڈرز اسے ما انوائٹ کرتے اوپننگ میں بیتے۔ فرسٹ رن جو استے میں کرا سلائی سینٹر وغیرہ فجینا انشاءاللہ باقاعدہ یعنی آغاز تو کریں۔ ایشانی واسطہ باقاعدہ سسٹم لوٹی، سلائی سینٹر مشین، اے یا فلاں ڈھمکا، سجین سجی کائیں انشاءاللہ۔ اے انچو مثبت ما گوشاں نا، بلے اے پرانے زمان کا پٹانی دماغی بیتا، پنرجنم، ہندوانی تو کہ پنرجنمی ہستے، گوشی پہلا جنم مردم کور کٹا ای۔ مطلب ایشانی شما کانسیپٹ بچار، ایشی پہلا جنم بلکہ تو مارے بیتگے، تو کور کٹا بیتگے۔ پٹانی۔ ما اوور آئے نا، اوور کانفیڈنٹ نہیں فی الحال۔ نا، من اے بلوچانی تو کا سر اے سوچ نہیں تا۔ بی، بی۔ مطلب انگا اے نہ بی، بی، بس۔ اور بی، بی چوشی نہ نکار ظالمانہ۔ اور امید، امید سرا اے انسان نا۔ اصلا ہمارا سپورٹ سسٹم انچوشی نا، چوشی اگر پہ ہمیں مردم میں پشتے ہیں، ہمیں پہ شبیر حسین صاحب ہے یا ڈی ایم دانش صاحب ہے، ہمیں مردم جب پشتا دی بنتے، پشتا دی اشتوک جب بنتے نا، ہمیں برات بنتے، تو ترا خبر ہے کہ کار بیاں۔ بلے انگا بھی تو جو ریلیکس اگر من تی جگہ بھی بیتے، من تو منا انی من ہارٹ پیشنٹ تو ضرور بیتے گتا سر۔ باری بی نہ بی، باری پشتا تو نیٹ باری چی شکوک نظریہ جو میں تو کا، امی بر اللہ اوشی، جنین کمو پشتا بے، مردین کمو دیما۔ میں تو کا شک و شکوک باز ہی نا۔ باری بھائی منا دھوکہ تو نہ دے گئی۔ تو منا بگو کہ نی ما پدا کہ سرے کتابے سر ابھی کہ تئی کتابے تو اسٹارٹنگ چون کتا اور سینٹرا کجام تو تی اسٹوری اور تک یاد بھی نا کہ اسٹارٹنگ، سینٹر اور لاسٹ اینڈ۔ ایشانی بابت ءَ منا مختصر مختصر بگو۔ اچھا، اسٹارٹنگ ءَ ما وتی زندگی ءِ جو شروعات ہے کہ ما کجے کجے، منی حیثیت کجے گے، ما استاں لیاری ءَ گا، بلوچ آں۔ ما وتی بلوچیت پیش کتا کہ ما بلوچ آں اور لیاری ءَ، اور مئے شروعات مئے خاندان ءَ کجا چہ شروع بیتا۔ اور ما وتی شروعات ہمدا چہ کتا۔ اور دیم روی ءَ ما وتی ایجوکیشن جاری کتگ ات۔ ایجوکیشن ءَ چہ رند منی پروموشن آنی ما ترا ذکر کو بینکنگ ءِ توکا۔ اور بینکنگ ءِ توکا چہ ما تقریباً اودا 20 سال ما سروس کو۔ 20 سال رند منی چک کہ مزن بیت، 18 سالے بیت، ویزا کمو پرابلم بیت۔ 18 سال رند باید آئی الگ یک سسٹم ءِ توکا بکن۔ نی ما چارت منا وتی ملک یاد اتک۔ انسان چا اودا پردیس ءَ نندی، چنچو نندی۔ وتی جھگی بھی محلے۔ منی فیملی سجی ہمودا بیتا، وتی چک برتگاں بیتگاں۔ لیکن ما چارے چک نی مزن بیگاں، یہ ایجوکیشن لوٹیت ہیں۔ گڑا ما چک آرتا ہمدا کراچی ءَ واپس۔ ٹھیک ہے، ہمدے ما استیں تیں کراچی ءَ لیاری ءَ گتے۔ گڑا ہمدا ما وتی تعلیم جاری کو۔ سر، تو ایک سال دبئی ءَ بیتگے، لیاری ایک الگ یک خوشبوئے۔ جی ہاں۔ اگر ما بچارے مئے میتگ بھی ہمیں خاصیت ہے، سجے بلوچ آں، جی ہاں۔ ارد گرد سجے بلوچ آں۔ تو ڈنا نندے، اے ماسی، آ ماسی، آ ماسی، آ ماسی نشتگاں، یک دومی را زاناں کسان، آ ماسی بھی یک دومی را کسانی انچے زاناں۔ جی، جی۔ نی لیاری بھی خاص کر ہمیں خصوصیت ہے جی ہاں۔ کہ مئے آیانی کماش بھی اترا یک دومی ءَ کسانی انچ یک دومی گمایاں۔ جی۔ ترا کدی یاد نیاتکا میتگ؟ ما یقین کن دبئی ءَ شتا 15 روچ رند ما پدا اتکا پاکستان، نبی بابا۔ مئے یک ناکوزاتکے است کینیڈا ءَ، روشن علی۔ منی ناکو ءِ بچکے۔ آ وتی فیملی ءَ گوں شتا بیتا ادا چہ۔ ہمانگو سیٹل ہیں ہمانگو۔ گڑا کدی کدی کئیت ہیں، تقریباً 3 سال ءَ، 4 سال ءَ رند۔ آخری بار آتکا 10 سال ءَ پیسر۔ من گو روشن تو کائے، ادا چے خاصیت ہستیں لیاری کہ تو کائے؟ شیا اودا منا اے گٹرانی بو نہ لگگا۔ ادے ماحول منا وش، چہ ادا منا ماحول وش بیتے۔ گٹرانی بو تو کراچی ایک پل خوشبو ہے پل سر۔ خوشبو ہے، گوشی ما ادا بو چے منی، یعنی خوشبو، ای بو ہے شین کو نا۔ ای دلائیں لیاری نا، ای دلے تو بلے مارا چے دوست بھی۔ اما ماسی چے لوگ تے پنشتگاں۔ عطا کلامی معاف چلیم کشگایاں، پدا گوشے ترا معلوم ہے پلانی لوگا چی بیتا؟ صبح ماشاءاللہ مئے بانکلیک مالا ماسی ننداں، سجے نیوز اینکر، سجے نشتگاں۔ ہاں، پلانی چوش پلانی پرسا نندے ما۔ ما کجا میتا چارے۔ ماشاءاللہ پرسے توکا سجے دنیا نیوز مارا ملی۔ تو اے جو مزہ ہے، مئے بلوچ خاص کر سیرا نشتگ یکے تالے توکا بٹ ورگئی۔ سجے فیملی پد بٹ کمو چیر بھی دے لوگا بھی برے۔ تو اے سجے جو مزہ ہے مئے بلوچان توکا خاص کر مانا اور ہما کمیونٹی توکا مانا تو بلوچ چپ و چاگردا بلوچ آں۔ من باز مس کنگا ما ڈنے ملکا رہوں۔ نہ، ما ہم مس کتا باز۔ ہمے واسطہ نی ما چارت یار وتی ملکا روگ ضروری ہیں۔ ہاں، ہاں۔ ما اتکیں وتی ملکا واپا ادا۔ سکون سائے زو۔ ہاں، سکون زو، لیکن مسئلہ ہے کہ ما کاربار بھی کو۔ لیکن کاربار توکا کامیابی ہم بیت منی۔ چیا کہ منی واپا رندا کاربار باز ٹاپ ءِ توکا شو۔ لیکن ہمے ڈارک پیریڈ جو اتک، ایشی توکا مارا باز نقصان بیت۔ زندگی حصہ ہے نا، اتار چڑھاؤ۔ اتار چڑھاؤ ہستے۔ بعض کسانا قدرت مورل بنائینی۔ جی۔ تئی زندگی اتار چڑھاؤ مبیتیں تو کتاب ملکتیں تو مردمانا شعور دات نہ کتگا۔ یہ اتار چڑھاؤ باز ضروری ہے۔ اچھا، چی کہ مراگش وہد نی بالکل خلاصی نیمگا روگی تو کمو مختصر، مختصر، مختصر میسج سہینانی کران چی زیراں۔ سبیر و بارے چونی میسج مارا دا۔ جب بھی کوئی اٹیک میں اشی سرا کنا پدا من اٹیک بیک کا۔ چی نا چوش نہیں۔ چی چوش نہیں، ما گندگی گڑا کایاں، بلوچ نیاں۔ اے نہ سر تو مختصری میسج ہی مارا بدے۔ بچار زندگی انسان دکھ سکھ کے یک شین سنگم ہے جو میں پیسرا ذکر کت کتا۔ تو انسان آئی دکھ سکھ کے سنگم ہے توکا وتارا پازیٹیو کے ایر کنگ لوٹی ہر وقت۔ سوچا وتی شریں ایر بہ کنت، بالکل۔ تاکہ کامیاب بہ بی۔ تاکہ کامیاب بہ بی۔ اور انچو کہ خاصے بعض کم مردم انچو کہ ایشاں جو سبیری جو خاص کر من ایشانی بارے گوشاں جو پٹھان منا دوست ما، پرچا کہ مثبت خیال ایر کناں، یعنی ہمیں چیزاں چہ ما باز متاثر ہاں اور مثبت خیال ایر کنگ باز ضروری۔ جی، تو ایجوکیشن بارے چی سسٹم گوشے اور تئی ادارے بارے تو لاتی چیزی بو تاکہ مردم بیایاں اور خاص کر من لوٹاں کہ تئی پہ میں استاد ملی، میں پہ میں اسٹوڈنٹ آنا۔ ما الحمدللہ، مطلب آپ میں چوک داریں، ایڈمیشن ما انٹرسٹ بھی ہے کہ جو شروع چہ اسکول نہ شتگاں، کار کنگ یا دکانا، گیرج چا کار ہے، مطلب ما یہ نا کوالٹی پرووائڈ کنے لو فیس توکا، آئی نا ما سپورٹ کنے، اگر فیس ایشو بھی یا سمجھو ٹائمنگ ایشو بھی تو ما یہ پیک مطلب جو اینڈ جو ٹائم ہے ہفتہ چن مطلب بیگے ٹائما، آ ٹائما ما چکانا توار کنے تاکہ جستے وتی ایجوکیشن جستے وہ کنٹینیو بکناں۔ بالکل صبیر، نی تو حیرت میسج بدے مارا۔ منی میسج ہمیشہ ہمے بیتے کہ مات پت و چک یک دگرے ٹائم بداں۔ ٹائم بغیر تو اے سوچ مکاں کہ تی مستقبل بہتر بیت کت کنت۔ بالکل، یکے۔ دومی گپ ہمیش کہ یار یک دگرے اش بکنے، چاہے چکے، چاہے مزنینے، اش بکنے سمجھگے واسطہ۔ جواب دیگے واسطہ اناں۔ اگر ما جواب دیگے واسطہ، وتارا شر کنگے واسطہ کسی اش کنے، منی خیالا اس کمو مارا تبدیل بیگ لوٹی۔ ما کسی اش بکنے سمجھگے واسطہ کہ یار چے گوشگ لوٹگے، چے بنگ لوٹگے۔ بالکل۔ آخری چکانا جانور پرندے نو محبت بکنے نا۔ انا بگرے بدے، پرندہ، جانور، آ چک بند کنگے واسطہ مگری، مطلب بلے انا پالاں۔ پالگے واسطہ، آ چک حساس بیتے، ہما چکاں جب تو دے، آ چک محبت کنوک بیتے، آ چک کیئرنگ، رحمدلی بیتے چکے تو کا کیئرنگ والا بھی۔ آ جب جانورانی ما، پرندیانی ما جب محبت کیئرنگ کنتے نا، وڑا انسان ما محبت میں کنتے۔ چک چون کنم، میتگے تو کا مشکے دمبا، سادی بندہ رو گیا، مستری نشتگاں۔ نی ما چکشن دعوا بکنی پدا ماشاءاللہ اے سندھیانی چکا پدا سندھی پدا شور کنوک شمے چکانا مرچا مات پہ تو انچوشا پر تلوارے گونی۔ تو منی چکا را گو۔ مطلب مات، خاص کر مات زی منو ایک ماتی دستا بروا۔ ہاں، ماشاءاللہ۔ اسکوٹرے سرا منو نظر بھی چکے کہ مات ات من لوگا انچے جنگ۔ من بھی گڑا جنگ کو چوش نہیں کہ من جنگولی نیا گولی چر تو چو منا آسان مہ سمجھتا۔ منی مرد کدی کدی گوشی نا تو چوشے، چوش شر بی بیش موشی منا فرشتہ مہ سمجھ۔ منی تو کبھی ایک ابلیس ہی ہستی۔ خیر، باز باز شمئے سہینانی منتوار، مرچی ماشاءاللہ پروگرام باز وش شو، شمئے بدولت شو، ما باز باز منتوار شما۔ تئی ہم۔ ایسا ترا پدا میں یاد کنی، آئی رو امرو یاد کنی۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور، ما حاضر۔ گولی چاروکاں، اگر مرچی شما پروگرام غور کنے، مرچی ما ماضی، یعنی کہ ماضی ایک تجربہ شمئے دیما ایر کو، حال وانگ و زانگ طور طریقہ جو مئے چکانی، جو وانگ و زانگ چہ پشتے ہیں، مئے چکانا نوکی طور طریقہ اور سہولتی چکا اور گارنٹیڈ وانگ و زانگے دیما یعنی انٹرسٹ ء گیش کنگے، ما خاص کر دیما آورت، لیکن سیمی چو چکانی مستقبل واسطہ یعنی شعور جوڑ کنگ، آیانا یک راہے آیانی ہموار کنگ، آیانا راہ پیش دارگ و خاص کر مات پتانی ٹریننگ باز ضروری ہے۔ اے بھی اے ما مرچی وتی سرحال کو۔ تو ہمشی منا امید بیت شما بھی چیزیں سمجھت کہ پرچا من بھی اے چیزاں چی باز شعور حاصل کو۔ امید بھی شمارا پروگرام دوست بینی۔ منا بزاں مہلکہ بلوچ را بدیتا اجازت۔ وتی خیال ء بکنو، وتی مات پتانی خیال ء الما ایر بکنتا۔ منی نیمگا چنی اللہ میارے۔